أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سۈرەتۇ ساد. مانا بۇ ساد دېگەن سۈرىنىڭكى بەزى كەلىمە ۋە بەزى ئايەتلىرىنىڭ تەپسىرىنىڭكى ھەققىدىكى باب دەيدۇ ئىمام بۇخارىي ئەمدى. ئەمدى سۈرە ساد. سۈرە ساد قۇرئانى كەرىمدىكى 38-نېمە ئۇ سۈرە. ئەمدى بۇ سۈرىنىڭكى ئۆزىنى ساد دەپ ئاتالدى ئەمدى. بۇ ساد دېگەن نېمە؟ ساد دېگەن نېمە دېگەن ۋاقتىدا مۇپەسسىر ئالىملار بۇنىڭدا ھەر خىل مەنە ئېيتىپتۇ. بۇنداق بىر كەلگەن بولسا، قۇرئانى كەرىمدە بۇنى ھۇرۇپۇل مۇقەتتەئە، يەنى بۇ نېمە قىلىنغان، مانا ئۈزۈلگەن، يەنى كەلىمە ياكى بىر نەرسە كېرەكتە مۇرەككەپ بولۇشتىن ئۈزۈلگەن بىر نېمە ئۇ ھەرپلەر. يەنى كەلىمە بولۇشتىن نېمە قىلغان، ئۈزۈلگەن ھەرپلەر دەپ نېمە قىلىدۇ، بۇنى ئاتىلىدۇ. ئەمدى ئاتالغاندىن كېيىن بۇ ساد دېگەن شۇ ھۇرۇپۇل مۇقەتتەئەنىڭ قاتارىدا بولۇپ، زادى بۇنىڭكى مەنىسى نېمە؟ ئەمدى مۇپەسسىر ئالىملار تەپسىرىدە مانا ھەر خىل نېمە قىلىدۇ، تەپسىرچۇ قىلىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. بىرىنچى باب. ئەۋۋامدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەۋۋام، سورىدىم مەن مۇجاھىدتىن، مانا سەجدە قىلىشتىن سۈرە سادتىكى. سۈرە سادتا ئوقۇلىدىغان بىر ئايەت بار. شۇ ئايەت ھەققىدە مانا مۇجاھىدتىن مەن نېمە قىلدىم دەيدۇ، ئەۋۋام دېگەن ئادەم، سەجدە قىلىمىزمۇ، قىلمايمىزمۇ دەپ سورىسام، دېدى مۇجاھىد. سورالغان ئىدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، مەن مۇشۇ سۈرە سادتىكى شۇ ئايەت ئوقۇغان ۋاقتىدا يا ئاڭلىغان ۋاقتىدا مۇشۇ سەجدە قىلغان، سەجدە قىلامدۇ، قىلمامدۇ؟ سەجدە تىلاۋەت، بۇنى قىلامدۇ، قىلمامدۇ دەپ سورالغان شۇ ئىدى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپ جاۋاب بەرگەن. أولئك الذين هدى الله فبهداهم اقتده دېگەن مۇشۇ جاۋابنىچۇ بەرگەن. يەنى، ۋە بىر ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما سەجدە قىلدى. ئىبن ئابباس شۇ ساد سۈرىسى ئوقۇغان، ھېلىقى سەجدە ئايىتى ئوقۇغان ۋاقتىدا مانا سەجدىچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتتە أولئك الذين هدى الله فبهداهم اقتده دېدى ئاللا قۇرئانى كەرىمدە. ئەمدى بۇ ئايەتنىڭكى بېشىدا، مانا بىر نەچچە پەيغەمبەرلەرنى بىز نېمە قىلدۇق؟ پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق دەپ، نۇھ ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن باشقا ئىبراھىم دېگەنلەردەك بىر نەچچە پەيغەمبەرنىڭ گېپىنى چوق قىلىدۇ. قىلغاندىن كېيىن ئاللا تائالا شۇنداق دەيدىكى، مانا ئاشۇلار شۇنداق بىر كىشىكى، ئاللا تائالا ئۇلارنى نېمە قىلغان؟ ھىدايەت قىلغان كىشىلەر. يەنى توغرا ھەقىقەتنىڭكى ئۈستىدە بولغان نېمىلەر ئۇلار، كىشىلەر ۋە ھىدايەتنىڭ ئۈستىدىچۇ بولغان كىشىلەر. ئانداق بولغاندىكىن، ھەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ئۇلارنىڭكى شۇ ھىدايەت تاپقاندىكىن، ھىدايەتنىڭ ئۈستىدە بولغاندىكىن، ئۇلارنىڭكى ھىدايەتتىكى سەنمۇ نېمە قىلغىن، ئەگەشكىن شۇ دېگەن. دېگەن نېمە ئايەت؟ ئەمدى بۇ ئايەتنى بۇ يەردە كەلتۈرۈشتە تۆۋەندە بۇنىڭكى بىر قەدەر تەپسىلى بار. چۈنكى داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ئايەتنىڭكى نېمىسىدە سەجدە قىلدى دېگەن مەزمۇندا بىر شۇ ئايەت شۇ. قىلغاندىكى شۇ قاتاردا داۋۇت ئەلەيھىسسالام بار. داۋۇت ئەلەيھىسسالام شۇ ئاللا تائالا ھىدايەت قىلغان پەيغەمبەرلەرنىڭ نېمىسىدىن، قاتارىدىن. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا سەجدە نېمە قىلدى، ئۇنىڭغا ئەگەش دېگەندىكىن، ئانداق بولغاندىكىن سەجدە قىلىشىمىز كېرەك دەپ، مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما مۇشۇنداق سەجدە قىلدى دەيدۇ ئەمدى. ئەمدى ئىككىنچى ھەدىس. ئەۋۋاب دېگەن ئادەمدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئاۋۋام. سورىدىم مەن مۇجاھىدتىن، مانا سۈرە سادتىكى سەجدىدىن سورىدىم. سەجدىدىن قىلىمىزمۇ، قىلمايمىزمۇ دەپ سورىسام، دېدى بۇ مۇجاھىد، سورىغان ئىدىم ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، قەيەردە سەجدە قىلىسەن؟ دەپ مەن سورىغان دەيدۇ. ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە سورالغانتى، سورالغان شۇ مەجلىسنىڭ ئۆزىدە، شۇ سورۇننىڭ ئۆزىدە مەن چۇمۇ بارتىم، باشقا بىر ئادەم سورىغانتى دەيدۇ. ئەمدى ما رىۋايەتتە مەن ئۆزەم سورىغان دەيدۇ ئەمدى. دېگەندىكىن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما دېدىكى، ئايا ئوقۇمىدىڭمۇ؟ ومن ذريته داود وسليمان دېگەن ئايەتنىچۇ ئوقۇمىدىڭمۇ؟ مەن ئوقۇپ بۇ ئايەتتىكى ئاخىرىدا، أولئك الذين هدى الله فبهداهم اقتده دېگەن ئايەتنى ئوقۇمىدىڭمۇ؟ پەس، ئۇنداق بولغاندىكىن داۋۇت ئەلەيھىسسالام ئاندا بىر كىشىنىڭ قاتارىدىندۇركى، مەن بۇيرۇغان ئىدى، ئۇ داۋۇت ئەلەيھىسسالام، مەن بۇيرۇغان ئىدى سىلەر پەيغەمبىرىڭلار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبىرىڭ بولغان مۇھەممەد ئەلەيھىسسالام، مانا داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مانا ئۇنىڭغا نېمە قىلغاي ئەگەشكەن. مانا داۋۇت ئەلەيھىسسالامغا نېمە قىلغاي ئەگەشكەن دېگەن مۇشۇنىڭغا نېمە قىلغانتى، بۇيرۇغان ئىدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ساد دېگەن ئاشۇ سۈرىنى ھېلىقى ئايەت ئوقۇغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مانا مۇشۇنداق نېمە قىلغان، سەجدىچۇ قىلغان دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتكە ئاساسەن، بىزنىڭكى ئىسلام دىنىمىزنىڭكى شەرىئىتى، ئىلگەركى ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى شەرىئىتىگە مانا نېمە قىلىمىزمۇ، ئەگىشىمىزمۇ، ئەگەشمەيمىزمۇ؟ مەسىلەن، ئىلگەركى تۇتقان پەيغەمبەرلەرنىڭكى سۈننەت ۋە ھاكازا نېمىلىرى بار. شۇ ئۆزى بىزگە شەرىئەتمۇ ئەمەسمۇ دېگەن مەسىلىنىڭكى ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. بەزىلەرلىرى، مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن بىز ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئەگىشىمىز، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سەن بۇنىڭغا ئەگەشكەن دېگەندىكىن، ئەگەش دېگەندىكىن، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىز ئەگەشكەندىكىن، ئانداق بولغاندىكىن، بۇلارنىڭكى ئىشلىرىغا ۋە سۈننەتلىرىگە، ئۇلارنىڭكى قىلغان ئىشلىرى رەسمىي ئېنىق سابىت بولۇپ، رەسمىي شۇنى قىلدى دېگەن بۇنداق بىر مەسىلىلەرنىڭ ئۆزى بىزگە يەتكەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭغىچۇ ئەگىشىمىز دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. يەنە بەزىلەرنىڭكى ئۆزى، بىز ئىلگەركى ئۈممەتنىڭكى شەرىئىتىگە ئەگىشىش مۇكەللەپ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئايرىم بىر پەيغەمبەر بولغاندىكىن، ھەم رەسۇل، رەسۇل دېگەن پەيغەمبەر بولغاندىكىن، ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى مانا ئەھكام نېمىلىرىنى نېمە قىلىدۇ؟ كېيىن كەلگەن ئۇ پەيغەمبەر ئۇنى نەسخ قىلىدۇ. نەسخ قىلغاندىكىن ئەمەلدە قالدۇرۇلىدۇ. ئەمەلدە قالدۇرۇلۇپ، ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭكى پۈتۈن چۈشكەن نېمىلىرىنىڭكى ھەممىسى چوڭ بۇ يەردە ئەمەلدە قالىدۇ. ئەمەلدە قالغاندىن كېيىن بىز ئۇلارنىڭكى نېمىسىگە ئەگىشىشكە بولمايدۇ، دەپ نېمە قىلىدۇ ئۇ؟ مانا ئاشۇنداق قارايدىغان ئۆلىمالىرىمىز چوڭ بار. ئەمدى سۈرە سادتا، قۇرئانى كەرىمدە ئون نەچچە، 14 يەردىمۇ شۇنداق سەجدە قىلىدىغان نېمە بار؟ مانا، ئىشچۇ بار. مانا بۇنىڭكى ئىچىدە يەنە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بەزىلەر ئون نەچچە دەيدۇ، بەزىلەر جىقراق قىلىدۇ. ئەمما بەزىلەر سۈرە سادتا مۇشۇنداق دېگەندە، يەنە بەزىلەر دەپ مۇشۇنداق ئىشچۇ بار. بۇ سەجدە قىلىش مەسىلىسىنىڭ ئۆزىدە، بۇ سەھىھ بۇخارىينىڭكى مانا بېشىدا، سەھىھ بۇخارىينىڭكى بېشىدا، سەجدە بابىدا كىتاب سالاتتا نېمە قىلدى؟ ئۇ يەردە ئۆتۈپ كەتكەن. سۈرە سادتىكى ئەمدى ئۇجابۇن دېگەن گەپنىڭ ئۆزى ئەجىبۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى ئۇ ئەجەبە يەجىبۇ، يەنى ھەيران قالدى، قىزىقتى دېگەن گەپنىڭ ئۆزى بەزى ۋاقىتتا قۇرئاندا ئۇجاب دەپ كېلىپتۇ. ئەمدى بۇنىڭكى بىز ماۋۇ ئەرەبلەرنىڭ ئىشلىتىۋاتقان ئەجىبۇن دېگەن مەنى بىلەن نېمە ئۇ؟ ئوخشاش. ئۇ ھەيران قالارلىق ئىش دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى قىت. قىت دېگەن سەھىپەتۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. قىت. ئەمدى ما سەمىئنا بىھازا فىل مىللەتىل ئاخىرە. قىت. قىت دېگەن، قىتتەنا دېگەن بىر ئايەت بار. بىزنىڭكى نېمىسى قىتتىمىز دېگەن گەپ، يەنى سەھىپىمىز. بىزنىڭكى ئەمەللىرىمىزنى يازىدىغان ۋاراقلار دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولىدۇ. گەپ بولغاندىن كېيىن، ئەمدى ئىمام بۇخارىي دەيدۇ، بۇ قىت مۇشۇ ئورۇندا، يەنى مۇشۇ سادتىكى كەلگەن قىت دېگەن ئورۇننىڭكى ئۆزىدە نېمە؟ سەھىپەتۇل ھەسەنات. يەنى ياخشى ئىشلارنى يازىدىغان نېمىلەر ئۇلار؟ سەھىپە. يەنى ۋاراق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ، يەنى كىتاب دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ يەردە يامان ئەمەس، ياخشى گەپنى يازىدىغان، مۇشۇنىڭكى نېمىسى بىزنىڭكى خىتىمىز دېگەن، بىزنىڭكى ياخشى مۇشۇ ئەمەللىرىمىز يازىدىغان نەرسە دېگەننىچۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. شۇڭا بەزىلەر قىتتۇن، قۇتۇتۇن دەپ كەلسە، يەنى سەھىپەتۇن، ساھائىپ دېگەن مەنىدە كېلىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. قۇتۇت دەپ مۇنداقچۇ كېلىدۇ. ئەسلى قەتتە شەيئە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە قەت دېگەن قەتتە ياقۇتتۇ دەپ كەلسە، مەسىلەن، رەددە يارۇدۇ دەپ كەلسە، ئۇ چاغدا كەستى دېگەن گەپ. بۇ نېمە بولىدۇ؟ كەستى دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ يەردە بىزنىڭ قىتتىمىز دېگەن بىزگە ۋەدە قىلغان نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى نېمە قىلغان؟ مانا كەسكەن. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى بىز ئەمەل قىلغاندىن كېيىن ئۇنى كېسىپ بۇ يەرگە يېزىپ قىلىدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇڭا سەھىپە دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ بۇنى ئاتىلىدۇ دەيدۇ. دېدى مۇجاھىد، پى ئىززەتىن دېگەن گەپ مۇئاززىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە كاپىرلار ئۈستىدە توختىتىپ، ئىننەللەزىنە كەفەرۇ فى ئىززەتىن ۋە شىقاق. جەزمەن كاپىرلار، كاپىر بولغان كىشىلەر بۇ ئىززەت ۋە شىقاقنىڭ، شىقاقتىدۇر بۇلار. يەنى ئىززەت دېگەن گەپ بۇ يەردە نېمە؟ مۇغالىب. يەنى مۇئازز. ئاززە يۇئاززۇ دېگەن گەپ. بۇ ئەززە يەئىززۇدىن چىققان سۇلاسى مەزىدنىڭكى پائەلە يۇپائىل بابىدا چىققان بۇ ئىسىم. بۇ ئەززە يەئىززۇ دېگەن ئەسلى ئۇنىڭكى مەنىسى ئېزىز بولدى، يەنى غالىب كەلدى، كاتتا بولدى، ئۈستۈن بولدى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۈستۈن بولدى دېگەن گەپ غالىبچۇ كەلدى. ياكى بۇ يەردىكى مەنىسىنىڭ ئۆزى، مانا كاپىرلارنىڭ ئۆزى ئىززەتتىدۇر. يەنى ئىززەتنىڭكى ئىچىدىكى ھۆرمەت ئەمەس. بۇلار ئۆزىنىڭكى ئىشلىرىنىڭ ئۆزىدە مەغلۇپ، يەنى خاتا. مانا مۇشۇنداق ئىشنىڭ شۇ نېمىسىدە، ئۈستىدە. ياكى بولمايتتى ئىززەت دېگەن گەپنىڭ ئۆزى. ئەمدى بۇ يەردە ئۆزى يوغان، كىبىرلىك قىلىش، ئۆزىنى كۆتۈرۈش دېگەن مەنىدە ئالساق، ئۇ چاغدا تەكەببۇر دېگەن نېمىدە ئۇ مەنىدە. يەنى كاپىرلار داۋاملىق نېمىنىڭ ئۈستىدە؟ كىبىرنىڭ ئۈستىدە. داۋاملىق ئۆزىنى چوڭ تۇتىدىغان، ھەرگىز ئۇ ھېلىقى نېمە قىلمايدىغان، ئۆزىنىڭكى ماددىي بىر نەرسە كېرەكنى ئاساس قىلىپ، ئۆزىنى چوڭ تۇتىدىغان مۇشۇنداق كىشىلەر بۇلار دېگەن نېمە مەنىدە. يەنە بىرسى ئاندىن كېيىن ئىززەتنىڭكى ما يەردىكى مۇئاز دېگەن گەپ، يەنى مۇغالىب. يەنى ئۇلار بىر ئىدا ئىشتا ھەممە ئىشتا مۇغالىب بولىدۇ، يەنى غەلىبە قىلىنىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ئۆزىنىڭكى ئاش ھەمىيەتۇ كۇپۇر. كۇپۇرنىڭكى ئۆزىنى ياخشى تۇتۇپ، بۇلارنىڭكى ئۆزى ياخشى كۆرۈپ، شۇ كۇپۇرنىڭكى شۇ بىر مىللەت بولغاندىكى بۇنى ئاساس قىلىپ بۇلار بۇنىڭ ئىچى بولىدۇ. بۇنىڭ ئىچى بولغاندىكىن داۋاملىق مۇتەئەسسىپ، ئىرقچىلىقتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى چوق قىلىدۇ دەيدۇ. ۋە شىقاق، ۋە ئۇلارنىڭكى ئۆزى داۋاملىق نېمە بولىدۇ؟ پارچىلىنىش. پارچە-پارچىلىنىش ئىچىدىچۇ بولىدۇ كاپىرلار دەيدۇ ئەمدى. مىللەتىل ئاخىرەتى دېگەن، مانا بۇ ئايەت، مانا نېمە دېگەن گەپ دېسە، مىللەتى قۇرەيشىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى ئاخىرقى مىللەت دېگەن، ئاخىرقى مىللەت نېمە ئۇ؟ قۇرەيشنىڭكى مىللىتىكى، يەنى قۇرەيشنىڭكى دىنى دېگەنچۇ بولىدۇ. مانا بۇ ئايەتتە ئاللا تائالا، ما سەمىئنا بىھازا فى مىللەتىل ئاخىرە. ئاڭلىمىغان ئىدۇق بۇنى ئاخىرقى مىللەتتە، كېيىن كەلگەن دىندا بۇنداق ئاڭلىمىغان ئىدۇق دېگىنى. يەنى بۇنى دېمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام رىسالەتتە ئىكەنلىكىنى. بۇنى قۇرەيشنىڭكى دىنىي ئېتىقادىدىكى شىرك نېمىلىرىدە، دىنىدا بىز بۇ گەپ يوق، پەيغەمبەر كەلگەن گەپچۇ يوق دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىي مۇشۇنداق دېسىمۇ، لېكىن مۇپەسسىر ئالىملار بۇ يەردىكى مىللەتىل ئاخىرە دېگەن گەپ خىرىستىيان دىن، ناسارا دىنى دەپ نېمە قىلىدۇ؟ كۆرسىتىدۇ، قارايدۇ ئەمدى. قۇرئانى كەرىمدىكى ئەل ئىختىلاق دېگەن گەپ نېمە؟ ئەل كەزىب دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئىن ھازا ئىللا ئىختىلاق. ئەمەس بۇ پەقەت، ئەمەس بۇ پەقەت نېمىدۇر؟ ئىختىلاق دېگىنى يالغانچىلىق. بۇ يالغان بۇ دېگەن نېمىدە؟ مەنىدە دەيدۇ ئەمدى. ئەل ئەسباب دېگەن گەپنىڭ ئۆزى قۇرۇنۇل مادىيەتى. ئەل قۇرۇنۇل مادىيەتۇ دېگەن نېمە بولىدۇ؟ نېمە؟ تۇرۇقۇس سەما فى ئەبۋابىھا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى، ئاللا تائالا بۇ ئايەتتە، يەنى فىل ئەسباب، يەنى سەۋەبلەرگە نېمە قىلىڭلار، ئۆرلەپ مۇشۇنداق قىلىپ بېقىڭلار قېنى دېگەن گەپنىڭ ئۆزى. مانا ئاسماندا بىر، ئاسماندا، نېمە بار، بىر دەرۋازا بار. دەرۋازىنىڭ بىر يوللىرى بار. ئۇنداق بولغاندىكىن ھەرقايسىڭ شۇ يوللىرى، مەسىلەن، يولدىكى ئۇ يول قاۋۇ، مەسىلەن، ئېگىز تاغ، ئېگىز يەرگە چىقىپ، سەن مانا ئاسمانغا چىقىپ، ئاشتاقچۇ قىلىپ باق. شۇ سەن كېلىپ قېلىپ، ئۇ يەرگە ساڭا بىر ۋەھىي كېلەمدىكەن، ۋەھىي كەلگەن ۋاقىت ئۆزىدە، سەن ماڭا ۋەھىي كەلدى، سەن ئاسمان ۋەھىي بىزگە دەپ ئاشتاق يۈرگەندىكىن، ئۇنداق بولغاندىكىن، بۇ گەپنى نېمە قىلىپ باققىن، سەنمۇ باشقا كىشىلەرگە بىز شۇنداق ۋەھىي كەلدى دەپ ئەكىپ باققىن، ساڭا ۋەھىي كېلەمدىكەن، كەلمەمدىكەن دېگەن نېمە بولىدۇ، گەپچۇ بولىدۇ دەيدۇ. جۇندۇن ما ھۇنالىكە مەھزۇمۇن، مەھزۇمۇن دېگەن گەپ، يەنى نېمە ئۇ؟ قۇرەيش دېگەن گەپ بولىدۇ. قۇرەيش دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئاللا تائالا جۇندۇن ما ھۇنالىكە مەھزۇم. يەنى ئەسكەرلەركى ئۇ مۇشۇ ئورۇندا مەھزۇم بولغان نېمە ئۇ؟ مەغلۇپ بولغان ئەسكەرلەر دېگەن بۇ گەپچۇ بار. بۇ مەغلۇپ بولغان ئەسكەرلەر نېمە بولسا، بۇ ئەسلى بۇ سۈرە مەككىدە چۈشكەن سۈرە بولغاندىكىن، شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا مانا نېمە قىلغان، مۇشۇ ئايەتنى چۈشۈرگەن. يەنى بۇ ئورۇندا بۇ ئەسكەر بولغان بۇ قۇرەيش كاپىرلىرى مەغلۇپ بولىدۇ دېگەن. مەغلۇپ بولىدۇ دېگەندىكى شۇ مەغلۇپ بولۇشنىڭ ئۆزى بەدر ئۇرۇشىدىن بولغان، يەنە مەغلۇپچۇ بولغان. بۇنى دەيدۇ دەيدۇ. قۇرەيش. ئۇلائىكەل ئەھزاب دېگەن ئەل قۇرۇنۇل مادىيەتۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇلائىكەل ئەھزاب. مانا ئاللا تائالا مانا مۇشتاق، مۇشتاق نېمە قىلىپ، مانا ئاشۇلار، مانا ئۇ نېمىدۇر، ئۇلار ئەھزابتۇر. يەنى ئاشۇلار ئەھزابتۇر دېدى. ئەھزابتۇر دېگەن، يەنى ھەر خىل نېمە ئۇ پارچە-پارچە شەكىل جەھەتتە پىرقە-پىرقىچۇدۇر. يەنى ھازىرقىدەك پارتىيە ۋە تەشكىلاتلاردۇر دېگەن گەپ. دېگەندىن كېيىن بۇنىڭكى مەنىسى يەنە بۇ يەردىكى ئۆتكەنكى ئۆتۈپ كەتكەن ئۈممەتلەرنىڭكى نېمىسى ئۇ پىرقىلىرى بۇلار دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. پەۋاق دېگەن گەپنىڭكى ئۆزى رۇجۇ دېگەن نېمىدۇر؟ گەپتۇر. ما لەھا، ما لەھا مىن پەۋاق دېگەن نېمە؟ ئايەت. مانا ئۇ، مانا دوزاخ ئۈچۈن نېمە يوق؟ ئۇ يەردە پەۋاق يوق دېگەن، يەنى دوزاخقا كىردىما، ئۇ يەردە قايتىش يوق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنە قىتتانا دېگەن گەپ ما يەردە ئەزابانا دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. بۇ يەردە قىتتانا ئىككى كېلىدىكەن. بىرسى يۇقىرىدا سەھىپە دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ما ئىككىنچى قىتتانا دېگەن گەپنىڭ ئۆزى ئايەتنىڭكى نېمىسىدىن بىزنىڭ ئازابىمىز دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. ئىتتەخەزناھۇم سىخرىييەن دېگەن گەپ ئەھەتنا بىھىم دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپ بولىدۇ دەيدۇ. تۇتتۇق بىز ئۇلارنى مەسخىرە قىلىپ تۇتقاندۇق. يەنى كاپىرلارنىڭ ئۆزى دوزاخقا كىرىپ بولغاندىن كېيىن، ئاشۇ ھېلىقى مۇسۇلمان، ھېلىقى كەمبەغەللەرگە قاراپ، مانا بۇلارنىڭكى ئۆزىنى مەسخىرە قىلغان مۇشۇنداق نەرسە ئۈچۈن تۇتقانتۇق دېگەن گەپ. يەنى مەسخىرە قىلىپ مۇشۇنداق تۇتقانتۇق دېگەن گەپ، ئۇلارنىڭكى ھەممىسىنى بىز ئۇنى نېمە قىلىپ، قورشاپ، ئۇنى ئېلىپ، ھەممىسى مۇشۇنداق ئادەملەر دېگەنتۇق. ئانداق بولغاندىن كېيىن، بۇلارنىڭكى ئۆزى مۇشۇنداق تۇرغانتۇق. مۇشۇ ئادەمنى قارىساق، ھازىر بۇ دوزاختا ئۇلار، بىزدىن تۆۋەن، ئاشۇنداق ناچار ئادەم بولغاندىن كېيىن، ھازىر بۇلار ھازىر دوزاختا يوققۇ. قېنى ئۇلار؟ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەتراپ دېگەن گەپنىڭكى ئۆزى نېمىدۇر ئۇ؟ ئەمسال دېگەن نېمىدۇر ئۇ؟ گەپتۇر، دەيدۇ ئەمدى. يەنى ئاللا تائالا كەئەننەھۇ بەيزۇن، ئەتراپ دېگەن مۇشۇ مەزمۇندا ئايەت ئەمدى. مانا جەننەتتىكى بۇ ھۆر پەرىلەرنىڭ ئۆزى نېمىدۇر؟ ئۇلار ئاپئاق، مانا مەكنۇن بولغان، مانا ساقلىنىدىغان ئاشۇنداق نېمىدۇر ئۇلار؟ مانا شۇ مەرۋايىتقا ئوخشايدىغان بەدەنلىرىنىڭ ئۆزى شۇنداق ئاق، مانا ئاشۇنداق نېمىلەردۇر، ئاياللار ھۆر پەرىلەردۇركى، ئۇلار ئەتراپتۇر. يەنى ئۇلار شۇ كىرگەن ئېرىگە ھەممە جەھەتتە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ھەممە جەھەتتە ئوخشىغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ئەر-ئايال ئوتتۇرىسىدا ئۇرۇشىدىغان ئىش يوق. مانا ئېرى بىلەن ھەممە تەرەپتە، ياش جەھەتتە، ھەممە گەپ-سۆز جەھەتتىن نېمە دېسە، ئاپتوماتىك ھالەتتە ئوخشاش شۇ قىلىدۇ دېگەن نېمىدە، مەنىدە دەيدۇ. ئەمدى تىرپ دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مىسىل، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەتراپ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ ئەمدى. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، ئەل ئەيدى دېگەن گەپ ئەل قۇۋۋەتۇ فىل ئىبادەتى دېگەن نېمىدۇر؟ گەپتۇر. يەنى ئاللا تائالا شۇ پەيغەمبەرلەرنىڭ گېپىنى قىلىپ، زۇل ئەيدى. مانا ئاشۇلار كۈچلۈكچۇ كىشىلەردۇر. دېگىنى، يەنى ئىبادەتتە نېمە؟ بەك كۈچلۈك بۇلار دەيدۇ. بۇنىڭ ئالاھىدىلىكى پەيغەمبەرلەرنىڭكى باشقا، مانا، كىشىلەرگە قارىغان ۋاقتىدا ئىبادەتكە قاراپ ناھايىتى كۈچلۈك بولىدۇ. ئۇ ئىبادەتكە مۇنداق نېمە قىلىپ قالدىم، زېرىكىپ قالدىم، ئېغىر كەلدى، ئاندا مۇندا دەيدىغان ئىشچۇ يوق بۇلارنىڭكىدە دېگەن گەپ. ئەيدى دېگەن گەپ قۇۋۋەت دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ. ئەل ئەبسار دېگىنى تەبەسسۇر پى ئەمرىللا دېگەن نېمە گەپ. يەنى ئاش ئايەتنىڭكى نېمىسىدە، يەنى ئاشلار نېمىدۇر؟ كۈچلۈك ئەيدنىڭكى ئىگىلىرىدۇر. يەنى كۈچلۈك كىشىلەردۇر. ۋە شۇنىڭدەك ئەبسار، ئۇلارنىڭكى ئۆزى كۆزلەردۇر دېگىنى، يەنى ئاللا تائالانىڭكى ئىشىنىڭكى ھەققىدە، ئاللا تائالانىڭكى دىنى، مۇشۇ ئىشلىرىنىڭ ھەققىدە بۇلار بەسىرەتنىڭ ئىگىسىدۇر. يەنى دىننىڭكى قانداق ئىكەنلىكىنى نېمە قىلىدىغان، مانا ئاللا تائالا چۈشۈرگەن، ئەۋەتكەن مۇشۇ دىننى چۈشەندۈرىدىغان، چۈشىنىدىغان كىشىلەرچۇ بۇدۇر دېگەن گەپ دەيدۇ. ھۇببەل خەير، ھۇببەل خەيرى ئەن زىكرى رەببى دېگەن گەپ مىن زىكرىن دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ يەردىكى ئەننىڭكى ئۆزى، ئەن زىكرى دېگەن ئەن مىن مەنىدە. يەنى داۋۇت ئەلەيھىسسالام مېنى ئاتقا مىنىپ، شۇ ۋاقىت ئۆزىدە مېنى، مانا بۇنى مەن نېمە قىلىمەن، بۇلارنى ياخشى كۆرىمەن، خەيرنى ياخشى كۆرگەندە دېگەن خەير. خەيرنى، ياخشى، شۇ ياخشىلىقنى مېنى ياخشى كۆرگەندەك، بىزنىڭكى رەببىمنى شۇنداق، رەببىمنىڭكى زىكرىنى، يەنى نامازنى شۇنداق مەن نېمە قىلىمەن، ياخشى كۆرىمەن دېگەن نېمە ئۇ گەپ. خەير دېگەن گەپ خەير. يەنى ئاتنى ياخشى كۆرگەندەك، مەن ئاشتاق نېمە قىلىمەن، ئۇنى ياخشى كۆرىمەن دېگەن گەپ بولىدۇ. شۇنداق قىلىندى ماڭا دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئەننىڭ مەنىسى مىن دېگەن گەپ. ئەن دېگەن مەنە تاجاۋۇز. يەنى تاجاۋۇز دېگەن مەنىدۇر. بۇ يەر تاجاۋۇز ئەمەس. بۇ يەردە ئىپتىدا. ئىپتىدا مەنىسى بولۇپ، يەنى ئاللا تائالا مېنىڭكى قەلبىمگە مانا بۇ ئاتنى شۇنداق ياخشى كۆرگەندەك، مەن ناھايىتى بەك ياخشى كۆرگەن، بەلكىم ئۇنىڭدىنمۇ يۇقىرى، ئاللاغا ئوقۇغان نامازنىڭ ئۆزىنى، نامازدىن باشلاپ، مانا پۈتۈن نامازدىكى ئىشلار، ھەممە ياخشى ئىبادەت، بۇ ئىشلارنى نېمە قىلدى؟ ياخشى كۆرىدىغانچۇ قىلدى دېگەنچۇ گېپى. فەتەفىقە مەسھەن دېگەن گەپ، يەمسەھۇ ئەرافەل خەيرى ۋە ئەراقىبىھا دەيدۇ. باشلايدۇ ئۇ، مانا مەسخىنى باشلايدۇ دېگىنى، يەنى داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالاممۇ؟ مەسخىنى، تەپىقە دېگەن، ھېلىقى، باشلىدى دېگەن ئەپئال مۇقارىبىنىڭ قاتارىدىن، يەنى يېقىنلىشىدۇ سىلاشقا. سىلاشقا يېقىنلىشىدۇ، مىنگەن ۋاقتى ئۆزى شۇنداق، ئاتنىڭكى ئۆزى شۇنداق سىلاشقا يېقىنلىشىدۇ دېگەن گەپ. يەنى سىلايدۇ داۋۇت ئەلەيھىسسالام ئاتنىڭكى نېمىلىرىنى، مانا بۇ گەدەنلىرىدىكى بولغان ئاتنىڭكى چۇچىلىرىنى. يەنى لايلىلىرىنى، يەنى قىل، مۇنداق ئۇزۇن نېمىسىنى ئاشتاق مىنىپ شۇ ۋاقتىدا شۇنداق سىلاپ شۇنداق قىلىدۇ. ۋە ئۇ ئاتنىڭكى ئەراقىبىل. مانا ئەراقىبىل دېگەن گەپ، شۇ ئاتنىڭكى شۇ نېمىلىرىنى، دۈمبىلىرىنى ۋە ھاكازا بۇ يەرگە كەلسە كېرەكلىرىنىڭكى ئۆزىنى مۇشتاق نېمە قىلىدۇ، ئۇ يەردە سىلايدۇ دېگەن نېمە گەپ بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەل ئەسبات دېگەن گەپ ۋەساق دېگەن گەپ بولدى، يەنى ئىشكەل دېگەن نېمىدە ئۇ گەپ. بابۇن. ۋەھەب لى مۇلكەن لا يەنبەغى لى ئەھەدىن مىن بەئدى ئىننەكە ئەنتەل ۋەھھاب. دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىدىكى تەپسىرنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا تائالاغا شۇنداق نېمە قىلغان؟ دۇئاچۇ قىلغان. ھەي رەببىم، ماڭا بەرسىلە بىر مۇلۇكنىكى، لايىق كەلمەيدۇ ئۇ مۇلۇك ھېچقانداق بىر كىشىگە مەندىن كېيىن. مەندىن كېيىن ھېچقانداق بىر كىشىگە بولمايدىغان، بېرىلمەيدىغان بىر مۇلۇك، بىر پادىشاھلىقنى شۇ بەرسە يا ئاللا، دەپ سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق شۇ دۇئا قىلغان. ئىننەكە ئەنتەل ۋەھھاب. جەزمەن سەن نېمە قىلغۇچى؟ بەرگۈچىسەن. ئۇنداق بولغاندىكىن سەن ئۇنى نېمە قىلىۋاتىسەن؟ بېرىۋاتىسەن. دېگەنتى ئاللا تائالا شۇڭا مۇشۇ دۇئاسىنىڭ سەۋەبى بىلەن سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا شامالنى، جىنلارنى دېگەنلىدەك ئاشتاق خىزمەتكە سەپ بەرگەن. مانا سەپ بېرىپ، ئۇلار سۇلايمان نېمە دېسە، شۇ بويىچە نېمە قىلدى ئۇ؟ ئىشلارچۇ قىلدى. مانا مۇشۇنداق پادىشاھتى دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئىپرىت، جىندىن بولغان بىر ئىپرىت. يەنى جىننىڭ ئىچىدىن چىققان ئىپرىت ناملىق بولغان بىر جىن باركەن. تەپەللەتە ئەلەييەل بارىھەتە. مانا توغرا بولدى، ناھايىتى ئىتتىك توغرا بولدى بۇ جىن ماڭا ئۆتكەن كېچە. يەنى ئۆتكەن كېچىنىڭ ئۆزىدە ناماز ئوقۇۋاتسام، ماڭا نېمە قىلدى؟ ناھايىتى ئىتتىك ئالدىمغىچۇ چىقتى. ياكى دەيدۇ پەيغەمبەر بۇ گەپنىڭ ئوخشىشىنى بىر گەپنىچۇ قىلدى. يەنى تەپەللەتە يا دېگەنلىدەك مۇشۇنداق بىر گەپنىچۇ قىلدى. نېمىشقا دېسە، ماڭا مېنىڭ نامىزىمنى كېسىش ئۈچۈن. يەنى مۇشۇ نامىزنى بۇزۇۋاتاي دەپ، شەيتانمۇ بىر قاتار ھەرىكەت قىپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نەچچە قاتار ئەمدى. شۇنىڭ ئىچىدە شۇ ۋاقىت ئۆزىدە بىر قاتار مۇشۇنداق ئىشچۇ بوپكەن، ئىپرىت ناملىق. مانا بۇ ئىپرىت ناملىق دېگەن جىننىڭ ئىچىدە بولغان، بەلكىم بۇ جىننىڭ ئىچىدىكى ھەر خىل مىللەت بولغان بولسا، بەلكىم شۇ مىللەتنىڭكى بوۋىسى بولغان بولۇشى مۇمكىن. ياكى مەخسۇس شۇ نامازلارنىڭكى ئۆزىنى بۇزىدىغان، شۇنىڭغا مەسئۇل بولغان بىر نېمىلەر ئۇ جىنلارنىڭ ئىچىدىكى شەيتانلار بولۇشى مۇمكىن. شۇڭا، شۇنىڭ بىلەن ئاللا تائالا ماڭا ئۇ ئىپرىتنى تۇتۇشقا نېمە قىلىپ بەردى؟ ئىمكان قىلىپ بەردى. يەنى ئىمكان، كۈچ، قۇدرەتچۇ بەردى. شۇنىڭ بىلەن مەن ئۇنى تۇتۇۋالدىم دەيدۇ. كاپپىتى شۇ نېمە قىلدىم؟ تۇتتۇم. تۇتۇپ ۋە ئىرادە قىلدىم. شۇكى بۇ ئىپرىت دېگەن بۇ جىننىڭكى ئۆزىنى مەسچىتتىكى تۈۋرۈكلىرىدىن بولغان بىر تۈۋرۈككە باغلاي دېگەن گەپنى كۆڭلۈمگە كۆچۈردۈم دەيدۇ. ھەم شۇنداق قىلىمەن دېدىم دەيدۇ. ھەتتاكى مانا تاڭ ئاتتۇرغايسىلەر ۋە ئۇنىڭغا سىلىمۇ ھەممەڭلار نېمە قىلغايسىلەر، كۆرگەيسىلەر. مەن بۇنى ئىرادە قىلدىم. مەن بىر كۆرسىتەي بۇ ئۈممەتلىرىمگە، ساھابىلىرىمغا دېدىم. شۇنىڭ بىلەن ئەسلەپ قالدىم. مېنىڭ قېرىندىشىم بولغان سۇلايماننىڭكى سۆزىنى نېمە قىلىپ قالدىم؟ ئەسلەپ قالدىم. مانا سۇلايمان ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ رەببى ھەبلى مۇلكەن لا يەنبەغى لىئەھەدىن مىن بەئدى دېگەن. مانا مەندىن كېيىن ھېچقانداق بىر كىشىگە مۇۋاپىق ئەمەس، يەنى كەلمەيدىغان بىر پادىشاھلىقنى بەرسىلە دەپ دۇئا قىلغان. مانا دۇئا قىلغاندىن كېيىن ئاللا تائالا بۇ دۇئاغا ئاساسەن سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ھېچقانداق بىر نەرسىگە بەرمىگەن شەيتاننى، جىنلارنى، شامال ۋە ئۇنىڭدىن باشقا جىق نەرسە-كېرەكنىڭ ئۆزى پادىشاھلىقچۇ قىلىپ بەرگەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى ماڭا لايىق بولغان بىر، مەندىن كېيىن ھېچقانداق بىر لايىق ئەمەس دۇئانى بولۇشىمۇ قىلىپ بەرسە دېگەندىن كېيىن ئاللا تائالا جىنلارنىڭ ئۆزىنى مۇسەخخەر قىلىپ بەرگەندىن كېيىن، يەنى دېمەك، مەن ئۇنىڭغا مەن ھوقۇققا تاجاۋۇز قىلىپ، ئەمما مېنىڭ كۈچۈم يېتىدۇ، مەن ئاشۇنداق قىلالايمەن. ئەمدى شۇنداق بولغاندىن كېيىن ئۇ چاغدا مۇشۇنداق دۇئا قىلىپ ئاللا تائالا بەرگەندىن كېيىن مەن بۇ سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ ھوقۇقىغا مەن تاجاۋۇز قىلماي دەپ ئۇنىڭغا نېمە قىلمىدىم؟ ئۇنداق ئىشنىچۇ قىلمىدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدى روھ. ما يەردىكى باۋۇن رىۋايەتنىڭكى ئىچىدىكى ئادەم. شۇنىڭ بىلەن قايتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىپرىتنى خاسىئەن. مانا مەردۇد، شۇنداق نېمە بولغان ھالەتتە، رەسۋا بولغان ھالەتتە نېمە قىلدى؟ قايتۇرۇۋەتتى. كېتە، يوقىلە دەپ مۇشۇنداقچۇ قىلىۋەتتى دەيدۇ ئەمدى. بابۇن. ۋەما ئەنە مىنەل مۇتەكەللىفىن دېگەن ئايەتنىڭكى نېمىسىدۇر؟ تەپسىرىنىڭكى ھەققىدىكى بابتۇر بۇ دەيدۇ. ئەمدى ئاللا تائالا مانا شۇنداق دېدى، ھېكايە قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ۋەما ئەنە مىنەل مۇتەكەللىفىن. ئەمەسمەن مۇتەكەللىپ. يەنى ئۆز نەپسىمنى ئۆزەم جاپاغا سېلىپ، ئۆز ئۆزەمنىڭكى ئۆزىدىن ۋەھىي كەلدى دەپ، كەلمىگەن نەرسىنى ئۆزىنى مۇشۇنداق ئۇرۇنۇپ، مۇشۇنداق يا نېمە قىلىپ، يالغانچى مۇشۇنداق قىلىپ قىلىدىغان بىر ئادەم ئەمەس. ماڭا كېلىدىغان ۋەھىينىڭكى ئۆزى قانداق؟ مانا ئاللا تائالا تەرەپتىن، مانا جىبرىئىل ئەلەيھىسسالام ئارقىلىق ئاللانىڭ ئىرادىسى بىلەنچۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن، مانا كەلمىگەن نەرسە كېرەكنى ئاپىرىپ، مانا ۋاي كەلدى دەپ ئۇنداق قىلىدىغان كىشىنىڭ قاتارىدىن ئەمەس. دېگەن نېمە ئۇ مەنى؟ مانا مۇشۇ مەنىدىكى تەپسىر نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب. مەسرۇقتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى مەسرۇق، كىردۇق بىز ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا بىر كۈنى شۇ كىردۇق. كىرگەن ۋاقتىدا دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد، ھەي ئىنسانلار، كىمكى بىردە بىر نەرسە بىلگەن بولسا، ئۇنىچۇ دېسۇن. بىلگەن نەرسىنى دېسۇن. ۋە بىر ئادەمكى ئۇ بىلمىگەن بولسا، ئۇ چاغدا ئۆزىدە مېنىڭ ئىناۋىتىم چۈشۈپ كەتتى دەپ يالغان ئۇنداق بىر يالغان، ياۋداق ياكى ياسالما ئۇنداق بىر ئىشنى، ئۇنداق گەپنى قىلماي، دېسۇن، ئاللاھۇ ئەلەمۇ دېسۇن. ئاللا بىلىدۇ بۇنى، مەن بىلمەيمەن دېسۇن، بىلمىگەن نەرسىنى. جەزمەن ئىلىمنىڭ قاتارىدىندۇر. شۇكى دېگەي ئۇ ئادەم بىلمىگەن نەرسە كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، ۋاللا ئاللاھۇ ئەلەمۇ دېگەي. مانا ئاللاھۇ ئەلەمۇ دەپ ئۆزىنىڭكى بىلمىگەنلىكىنى ئۇقۇپ، ئۇنىڭكى ئىلمىنى ئاللاغا تاپشۇرۇشنىڭ ئۆزى بىر ئىلىم ئۇ. نېمە ئۇ؟ ئۆزى بىلگەنلىكى بولىدۇ، بۇ ئىلىم بولىدۇ. ئانداق بولغاندىكىن بىلگەن نەرسىنى دېسۇن، بىلمىگەن نەرسە ئاللا بىلىدۇ دەپ شۈك تۇرسۇن. دەپ، مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداقچۇ دېگەن. ئەمدى بۇ گەپنى دېيىشتە، شۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى ئەمدى كۇفىدا ياشىغان بولغاندىكىن، كۇفىنىڭكى ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئەڭ تەرەققىي قىلغان چوڭ بىر نېمە ئۇ؟ شەھەر. شەھەر بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ساھابىلەرنىڭكى ئاخىرقى دەۋرىنىڭ ئۆزىدە ئوخشىمىغان، مانا ھەر خىل پىرقە ۋە پىكىرلەرنىڭ ئۆزى مانا بىخ ئۇرۇپ چىقىشقا تەييار بولۇۋاتقان ۋاقىت. تەييار بولۇۋاتقان ۋاقىت. شۇنىڭدەك ئەلى رازىياللاھۇ تائالا شېھىت قىلىنغاندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن ھەر خىل پىرقىلار، ھەر خىل نېمىلەر، مانا كۆز قاراشتىكى ئىختىلاپىي مۇشۇنداق ئېتىقادىي تەرەپتىن بولغان كۆز قاراشتىكى پىرقىلار نېمە قىلغان؟ پەيدا بولغان. پەيدا بولغاندىن كېيىن شۇ ۋاقىتتا، بۇ يەردە ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا دېگىنى شۇ. ئۇ يەردە ئۆزىنىڭكى پىكرىنى، ئۆزىنىڭكى ھېلىقى پىرقىسىنى، ئۆز تەرەپنىڭكى ئۆزىنى، مانا نېمە قىلىش، ئۇنى تېخىمۇ ھەقلىق چىقىرىش، ئۇنى ئۈستۈن چىقىرىمەن دەپ ئاشتاق دېيىش ئارقىلىق قانداق قىلىدىكەن، مېنىڭكى توغرا دەپ ئۇ چاغ بىلمىگەن نەرسە كېرەكنى ئۆزىدە، ۋاي مەن بىلىمەن، ئۇ ئانداقتى، مانداقتى دەيدىغان بىر ئىشچۇ بار. شۇڭا ئىبن ئابباس، مانا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا بۇ گەپنى شۇ دېگەن. بۇمۇ بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىگە ئاجايىپ مۇۋاپىقچۇ كېلىدۇ. قاراپ باقساق ھازىر، مانا ئىلمىسى يوق ئادەملەرنىڭكى ما دىن توغرىلىق گەپ قىلغان، مەلۇماتى بار، ئوقۇغان بىر قانچە يىل ۋە ئۇنىڭغا ئىستېداتى بولغان ئادەم ھەم ئۇنى قىلىدۇ، گەپ قىلىدۇ. بۇ ھەقلىق، بۇلارنى گەپ قىلغان. ئەمما بىلمىگەن ئادەم، تېخى ئەرەبچىنىمۇ تېخى بىر يا تۈزگۈن بىر ئوقۇيالمايدۇ، يا قۇرئاننى ئوقۇيالمايدۇ، لەپزىنى نېمە. مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزى قاراپ باقساق، بۇ مۇناپىق پاسىقلار دىن توغرۇلۇق ھەر خىل ئۆزىگە چۈشلۈك گەپنى چۇ قىلىۋاتىدۇ. ئەسلى بۇلارنىڭكى ئۆزى ئىنساپ قىلغان بولسا، قانداق قىلىدۇ؟ ئەگەر رەسمىي، سەمىمىي، مەن بۇنى بىلمىدىم، مەن بۇنى بىلەن ئىزدىنىۋاتىمەن دەيدىغان مۇنداق بىر ئىش بولغان بولسا، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئىنتېرنېت، تېلېفون، مانا ئۇچۇر نېمىلەر بار، ھەر خىل ئالاقىلەر بار. شۇ مېنىڭ شۇ ئالاقە قىلىش ئارقىلىق بۇنىڭكى ئىگىسى بولغان، مانا بۇ تەرەپتە قانچە يىل ئوقۇغان، شۇ كەسىپنى ئوقۇغان كەسپىي ئادەم بولغان دىنىي ئالىملىرىمىزدىن سورىچۇ بولاتتى. ئۇنداق قىلمايدۇ. ھەي، شۇ شەدە بار، ھەممە ئادەم ئوچۇق ئاشكارا بىلىدۇ. ما قانداق مەسىلە دېمەيدۇ. دېمەي، ئاشەدە قازاننىڭ ئىچىگە بىر ھەر خىل نەرسە كىرگەندەك شۇنىڭ ئىچى قايناپ، بىردەمنىڭ ئىچىدە بىردەم كاپىر بولۇپ، بىردەمدە مۇسۇلمان بولۇپ، ھېلى كاپىر، ھېلى مۇسۇلمان، ھېلى مۇرتەت بولۇپ، ئاشۇنداق گەپنى چوق قىلىشىدۇ. مۇشۇنداق بولۇپ كەتتى ھازىر جەمئىيىتىمىز. تېخى ھېچقانداق دىنىي تەرەپتىن مەلۇمى يوق، مەلۇماتى يوق. ياكى ئۇنىڭدا يا مەدرىس، يا مەكتەپتە، ياكى دۆلەت مەكتەپلىرى دەيلى، دىنىي مەكتەپنىڭ ئۆزىدە بىر ئېغىز، 1 سائەت ئوقۇپ باقمىغان ئادەم ھەتتاكى قۇرئان ئۆزىدە ئۈستىدە گەپ قىلىپ كېتىدۇ. شۇنىڭدەك تېخى ھەدىسنىڭ ئۈستىدە گەپ قىلىپ، ھەدىسكە ئانداق دەپ ھازىرقى، مانا ھەدىس ئىنكارچىلارنى قىلىپ، نېمە قىلىپ مۇھەممەدنىڭ نېمىسى دەپ ئاشتاق دەيدىغان، مانا ئۇ نېمە ئۇ قەلبى كېسەل. پاسىق ئىنسانلار ناھايىتى جىق بولۇپ كەتتى. شۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ شۇ نېمە ئۇ، قەلبى ناھايىتى ساغلام بولغان ياخشى ئادەملەر بار. بۇ ئادەملەرنىڭكى ئۆزى بۇنىڭغا ئەگىشىپ، شۇنىڭ بىلەن ئۇنى ئازدۇرىدىغان، بۇ ئادەمنى يەنە ئەخمەقلىق قىلىپ، ئۇنى كەينىدە يۈرىدىغان مۇشۇنداق ئىش بولۇپ كەتتى. بۇ ئاجايىپ ئېچىنىشلىق ئەھۋال شۇ بولۇپ كەتتى ھازىر. بۇ دىنىي مەسىلىنىڭ ئۆزى بۇ ئادەتتىكى ئىلىم-پەن ۋە ھاكازا مەسىلىسى ئەمەس. مەسىلە ئەمەس. ھازىرقى دۇنيادا قاراپ باقايلى، دىندىن باشقا ھەر قانداق ئىلىم دەپ قاراۋاتقان ئىلىم-پەننىڭكى نېمىلىرىدە شۇ ئوقۇغان، شۇ تەخەسسۇس بولغان ئىنساننىڭ ئۆزى گەپ قىلىدۇ. ھەتتاكى شۇ قىلماقچى بولغان بولسا، شۇ ئىشنىڭكى ئۆزى، شۇ ئىشنى ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى ئاران شۇ ئىشنى قىلالايدۇ. ئەمما دىندىچۇ؟ دىندا ئوقۇپ باقمىغان، ھەتتاكى ئەرەبچىنىڭ ئۆزى ئېلىپبەتەسىنى بىلمەيدىغان مۇشۇنداق ئادەملەر قوپۇپ، دىننىڭ ئۈستىدە گەپ قىلغان بولۇپ كەتتى. قانداق بولۇپ كەتتى جان؟ مۇشۇنداقچۇ بولۇپ كەتتى. شۇنىڭ بىلەن دېدى ئاللا ئەززە ۋە جەل ئۆزىنىڭ پەيغەمبەرگە شۇنداق دەپتۇ. نېمە دەپتۇ؟ مانا ئىبن ئابباس دەلىل كەلتۈرۈپ، قۇل ما ئەسئەلۇكۇم ئەلەيھى مىن ئەجرىن ۋە ئەنە مىنەل مۇتەكەللىفىن. شۇ دەپتۇ. دېگىن مۇھەممەد ئەلەيھىسسالام، مەن سىلدىن بۇ سىلىگە يەتكۈزگەن نېمىگە، تەبلىغقا، بۇ ۋەھىيگە ھېچقانداق مەن ئەجىرچۇ ئالمايمەن. مەن سىلدىن قىلما ئەجىر ئالمايمەن. بۇنىڭدا مەن خالىس ئاللا رىزالىقى ئۈچۈن قىلىۋاتىمەن، دېگىن. يەنە شۇنىڭدەك، ۋە ما ئەنە مىنەل مۇتەكەللىفىن. ۋە مەن ئۆزۈمنى تەكەللۇپ قىلىپ، جاپاغا سېلىپ، كەلمىگەن ۋەھىينىڭ ئۆزىدە مەن نېمە ئۇ، مەن دەيدىغان ئادەمچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئايەتكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا تائالا، سەن ۋەھىي چۈشمىگەن، ساڭا ۋەھىي قىلمىغان نەرسە ئۇنداقچۇ دېمە. دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەندىن كېيىن، ھەرقايسىڭىزمۇ دىن توغرىلىق گەپ قىلمىغان بولسا، دىن توغرىلىق مەلۇماتىڭىز بولمىغان بولسا، دەرھال سىز مۇئمىن، مۇسۇلمان بولسىڭىز، مەيلى مۇئمىن، مۇسۇلمان بولمىسىڭىز، مەيلى ئۆزىڭىز ئىشى. ئۇ چاغدا نېمە قىلماڭ، گەپچۇ قىلماڭ. نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا مۇشۇنداق بۇيرۇپتۇ. ئۇنداق بولغاندىكىن، دىن دېگەن نېمە؟ ئامانەت. ئۇ ھەممە ئادەمنىڭكى نېمە، كاپۇر، ھازىر ئىگىسى يوق بولۇپ قالدى بۇ ئىسلام دىنىمىزنىڭ. ئىگىسى يوق بولۇپ قالغان دىنلارنىڭ نېمىسى بار؟ ئىگىسى بار. خىرىستىيانلارنىڭكى نېمىسى بار؟ بىر دۆلىتى بار. نېمە ئۇ؟ ۋاتىكان. ۋە ئۇنىڭدىن باشقا غەرب دۆلىتى ئۆزى بۇنى نېمە قىلىدۇ؟ ھىمايە قىلىدۇ. ئۇنىڭدىن باشقىچۇ يەھۇدىي دىنىنىڭكى نېمىسى بار؟ ئۇنىڭ بىر دۆلىتى بار. ئەمما ئىسلام دىنىمىزنىڭكى ئىسلامغا ئاساسەن قۇرۇلغان بىر دۆلەت يوق. دىنغا ئاساس قۇرغان ئىسلام ئىسىمدا بار. ئىسلامىي جۇمھۇرىيەت ۋە ھاكازا دەپ. ئۇ چاغنىڭ خەلق مۇسۇلمان، ما نېمە، ھاكىمىيەت مۇسۇلمانچۇ ئەمەس. بۇنىڭ ئىگە چىقىدىغان ئۇنىڭ ئەسكىرى يوق، ياكى بولمايدۇ، ئۇنىڭكى مانا نېمىسى يوق، ساقچىسى يوق، يا تۈرمىسى يوق، تۈرمىسى يوق. شۇڭا بۇلار بۇنىڭدىن پايدىلىنىپ، بۇنىڭ ئىگە چىقىدىغان ئادەم بولمىغاندىكىن دەپ، مانا ھەر خىل ئاشۇنداق يالغان، ياۋىداق گەپلەرنى قىلىپ، ئۆزىنىڭكى مەددالىرى، ئۆزىنىڭكى گەپدانلىقىنى ئاساس قىلىپ، دىن توغرۇلۇق ھەر خىل گەپ قىلىۋاتقانلارنى نېمە قىلىۋاتىمىز ھازىر؟ كۆرۈۋاتىمىز. بۇ نېمە ئۇ؟ ئېغىر دەرىجىدە، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ شۇنداق قىلىدۇ-دە بۇ. مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ قىلىدۇ. مۇسۇلمان ئەمەس دېسىغۇ، مەيلى، ئۇنىڭ ئىشىمىز يوق. بۇ يەردە دەۋاتقان بىز مۇسۇلماننىڭ ئىشى دېيىلىدىغان گەپ. سىز مۇسۇلمان بولسىڭىز، مۇھەممەد ئەلەيھىسسالام ئەگىشىسىز. ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە دەپتۇ؟ مەن ۋەھىي قىلمىغان نەرسە ئاپىرىپ، مەن ماڭا نېمە قىلدىم، ۋەھىي قىلدىم دەپ جاپا تارتىپ، ئۇنداقچۇ دېمىگىن دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بۇيرۇغاننى سىزمۇ شۇ دېمەڭ، قالغان ئۈممەتلەرگە دەپ ئىبن ئابباس، مانا مۇشۇنداق نېمە، ئىبن مەسئۇد مۇشۇنداقچۇ دېۋاتىدۇ ئەمدى. بۇمۇ بىزگە نېمە دەرس؟ مەن سىلىگە مانا دۇخان توغرۇلۇق بىر گەپنى قىلىمەن. ئەمدى دۇخان توغرۇلۇق دېگەن گەپ، ئەمدى بۇ ئىس دېگەن گەپ قۇرئانى كەرىمدە مانا ئاشۇ سۈرە، ئىقتەرەبە سائەتى دېگەن ئاشۇ سۈرىدە بار. بۇ دۇخان مەسىلىسىنىڭكى ئۆزىدە بۇلار تالىشىپ كەپتىكەن. بۇ دۇخاننىڭ ئۆزى بولۇپ بولدىمۇ؟ ياكى بولمايدۇ، قىيامەت بولغان چاغ بولامدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە. مۇشۇ گەپ ئۈچۈن دەپتۇ. دېگەندىن كېيىن مەن قىلىپ بېرىمەن. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قۇرەيشنى ئىسلام دىنىغا كىرىشكە نېمە قىلغان؟ دەۋەت قىلغان. دەۋەت قىلغاندىن كېيىن ئۇلارنىڭكى ئۆزى شۇ ئىسلام دىنىغا كىرىشكە نېمە قىلدى؟ كېچىكىپ كەتتى. ئۇ ئىمان ئېتىقاد ئۇنىمىدى دەيدۇ. كېچىكىپ ئاشۇ ياق دەپ ئاشۇ ئۇنى تېخىمۇ ئاپىرىپ دۈشمەنلىك قىلىدىغان مۇشۇ دەرىجىگە يەتتى. يەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا ئىبادەت قىلىپ دېدىكى، ئاللاھۇممە ئەئىننى ئەلەيھىم بىسەبئىن كەسەبئى يۈسۈف. ئى ئاللا، ماڭا ئۇلارنىڭكى ئۈستىگە مانا قەھەتچىلىك قىلىش، قەھەتچىلىك، ئاچارچىلىقنى بېرىش ئارقىلىق ماڭا نېمە قىلسا، ياردەم قىلسا، قانداقكى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى قەۋمىنىڭ ئۆزىگە قەھەتچىلىك بەرگەندەك، ئاچارچىلىق بەرگەندەك. مۇشۇنداقچۇ بېرىۋاتسىلا دېگەن ئىدى. شۇڭا بۇ ئاللا تائالا پەيغەمبەر بۇ دۇئاسىنى ئىجابەت قىلىپ، ئۇلارنىڭكى ئۆزىنى مانا قەھەتچىلىك، ئاچارچىلىق شۇ تۇتقان. ئاچارچىلىق تۇتقان. مانا سەلەتتۇ دېگەن گەپ، ئاچارچىلىق دېگەن گەپ. بۇ يەردە بۇ گەپنىڭ ئۆزى نەچچە قاتا دېيىلدى ئەنە. شۇنىڭ بىلەن فەھەسسەلەت كۇللە شەيئىن. بۇ ئاچارچىلىقنىڭ ئۆزى ھەممە تەرەپنى نېمە قىلدى؟ باردى دەيدۇ. ھەممە تەرەپ قاماللاپ ئالدى دەپ، پارچە-پارچىلاپ ئالدى. ھەممە تەرەپنى ئاچتى، ئاچارچىلىق بولۇپ كەتتى دەيدۇ. يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي دېگەنلەر مۇشۇنداق بولۇپ كەتتى. مانا ھەتتاكى يېدىلەر ئۇلار، مانا ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋاننى ۋە تېرىلىرىنى شۇ يەپ كەتتى. يەيدىغان بىر نەرسە يوق. بۇ نېمە؟ مەككە مۇشرىكلىرى. ھەتتاكى مانا قورساق ئېچىپ يەيدىغان بىر نەرسە يوق بولغانلىقى ئۈچۈن، ھەتتاكى بولۇتى بىر ئادەم كۆردى ئۆزى بىلەن ئاسماننىڭكى ئارىلىقىدا ئاچارچىلىقتىن بولغان بىر تۈتەكنى كۆردى. دۇخان. ئىسسىنىچۇ كۆردى. يەنى قورساق بەك ئېچىپ كەتسە، ئۇ چاغدا ھېچقانداق بىر ھەرىكەت قىلماي، كۆزنىڭكى كۆرۈش قۇۋۋىتىمۇ ئاجىزلاپ كېتىپ، گويا ئاسمان بىلەن ئۆزىنىڭكى ئارىلىقى بىر ئۈست تۈتەك بولغاندەك، ئاپئاق كۈندۈز بولسىمۇ، كۆز كۆرمىگەندەك قاپقارا بولۇپ قالغان گەپ. مانا مۇشۇ ھالەتكە كەلگەن. بۇلارنى ئاللا تائالا مۇشتاق جازالىغان. مۇشتاق جازالىغان. شۇنىڭ بىلەن ئاللا تائالا دېدىكى، مانا مۇشۇ ئىش بولغان ۋاقتىدا ئىشنىڭ ئالدىدا، فەرتەقىب يەۋمە تەئتىس-سەمائۇ بىدۇخانىن مۇبىن دېگەن. يەغشەن ناسە ھازا ئازابۇن ئەلىم دېگەن. پەيغەمبەر شۇنداق دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن سەن كۈتكىن ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، مانا ئول بىر زاماندىكى كېلىدۇ ئاسمان، مانا بىر ئىس-تۈتەكنىچۇ ئوپئوچۇق ئاشكارا ئىس-تۈتەكنىچۇ ئېلىپ كېلىدىغان بىر كۈن كېلىدۇ، سىزنىڭ دۇئانى ئىجابەت قىلدىم. ئىس-تۈتەكنى ئېلىپ كېلىدىكەن، يەنى ئۇلارنىڭكى ئۆزى قانداق بولىدۇ ئىس-تۈتەك؟ مانا ئىنسانلارنىڭكى ئۆزىنى قاپلايدۇ. ھەممە مۇشۇ قۇرەيش كاپىرلارنىڭ ھەممىسى قاپلاپ، ئۇ چاغدا بىر ئىس-تۈتەكچۇ كېلىدۇ. يەنى ئىس-تۈتەكچۇ كېلىدۇ. مانا بۇ ئازابۇن ئەلىمدۇر. مانا بۇنىڭكى ئۆزى قاقشاتقۇچ نېمىدۇر؟ بۇ ئازابتۇر، مۇسىبەتتۇر، دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، بۇ يەردىكى ئايەتنىڭ ئۆزى دۇخان دېگەن گەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرەيش كاپىرلىرىغا دۇئا ئىبادەت قىلغان ۋاقتىدا ئاچارچىلىقنىڭ ئۆزى ئەڭ چېكىگە يېتىپ، يەيدىغان بىر نەرسە يوق. كۆزنىڭ ئۆزى ئاسمان بىلەن ئۆزىنىڭ ئارىلىقىدا ئاپئاق ئايدىڭ بولسىمۇ، ئىس-تۈتەك كۆرۈنىدۇ، ئاشۇ ھالەتكە كېلىپ قالغان. ئاچارچىلىق سەۋەبتىن. بۇ يەردىكى مانا نېمە ئۇ؟ مانا بۇ يەردىكى مانا ئاسماننىڭ ئۆزى ئوچۇق ئاشكارا دۇخاننى ئەكېلىدۇ دېگەن گەپ، بۇ بۈگۈن كېلىپ بولىدىغان گەپ ئەمەس. بۇ پەيغەمبەر زامانىدا بولغان ئىش. مەن بۇنى بىلىمەن. ھە، قارىسام قىيامەتتە بولغان دەپ ئۆزۈڭ رەي بويىچە گەپ قىلىۋاتىسەن دېگەن گەپ ئەمدى بۇ. دېگەندىكى دېدى. دېدى بۇ ئىبن ئابباس، شۇڭا دۇئا قىلدى بۇ كاپىرلار. نېمە دەپ؟ ھەي رەببىمىز، بىزدىن بۇ نېمىنى، ئازابنى نېمە قىلسا، ئۇنى ئاچسىلا، كۆتۈرۈۋاتسىلا، جەزمەن بىز نېمىدۇر، مۇئمىن بولۇپ كەتتۇق ئەمدى، دېدى. دېگەندىن كېيىن ئاللا تائالا شۇنداق دېدىكى، ئەننا لەھۇمۇز زىكرا ۋەقەد جائەھۇم رەسۇلۇن مۇبىن. جەزمەن مانا ئۇلار ئۈچۈن قانداقمۇ ئەسلەش بولىدۇ؟ قانداقمۇ ئەسلەش بولىدۇ؟ ئەمدى بۇ ئازابنى كۆرۈپ، ئەمدى بۇ يەردە ئەسلەپ قالدىمۇ بۇلار؟ ۋە جەزمەن مانا ئۇلارغا مانا ئوپئوچۇق ئۆزىنىڭ ئىچىدىن چىققان بىر پەيغەمبەر كەلگەن تۇرسا، بۇنىڭغا ئىمان ئېيتماي، ئەمدى قوپۇپ ئازابنى كۆرۈپ، ئۇ چاغدا بۇنى ئەسلەيدىغان بىر ھالەت بولۇپ قالدى بۇلار. يەنى ياختا، ساختا دېگەن ئەمدى. سۇممە تەۋەللەۋ ئەنھۇ ۋە قالۇ مۇئەللەمۇن مەجنۇن دېدى. ئاندىن كېيىن بۇلار، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىمان ئېيتىشتىن، يەنى ئۆزىدىكى ئاش دېگەن ئىماننى ئۆزى يېنىۋالدى. يېنىۋېلىپ تېخى ئۇ نېمە دېدى؟ چېكىدىن ئېشىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى ئۇ؟ مۇئەللەمۇن مەجنۇن. يەنى باشقىلار تەرەپتىن ئۆگىتىلگەن، يەنى تەلىمات ئۆگىتىلگەن، يەنى ئۇستىسى بار بىر نېمە ئۇ ساراڭ بۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. مۇشۇنداق دېگەن بۇلار دەيدۇ. دەپ مۇشۇنداق دېگەندىكىن ئاللا تائالا، ئىننا كاشىفۇل ئازاب قەلىلەن ئىننەكۇم ئائىدۇن دەپتۇ. جەزمەن بىز مانا ئازابنى نېمە قىلىمىز؟ ئازراق ئاچىمىز. ئازراق ئاچىمىز. شۇنداق بولسىمۇ سىلەر نېمە قىلسا يەنە قايتىپچۇ كېلىسىلەر. دەپ ئاللا تائالا ئۇنى ئازابنى ئېچىپ، ئاندىن كېيىن قالغانلىرى، ئاندىن كېيىن مېۋە-چېۋىلىرى، زىرائەت بىر نەرسە كېرەك، ئاندىن كېيىن ئۇ ھوسۇل بېرىپ، ئاندىن كېيىن نېمە بولغان، ئۇ يەيدىغان نەرسە بولغان دېگەنچۇ گەپ. ئەمدى ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا دەيدىكى، ئايا، مانا ئازابنى قىيامەت كۈنى ئېچىلامدۇ؟ قىيامەت كۈنى ئازاب ئېچىلمايدۇ. قىيامەت دېمەك، يەنى ئىككىنچى سۈرىدە قوپتى دەپ، قوپقاندىن كېيىن نېمە قىلدى، ئۇ ئىشنى قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ ئاشۇ، مانا جەننەتكە كىرىش بولغان ئارىلىقتا بۇ يەردە يەيدىغان نەرسە يوق، ئىچىدىغان نەرسە يوق، يەر شارىنىڭ ئۆزى، مەيداننىڭ ئۆزى تۈپتۈزەڭ، سايە يوق. مانا ئاشۇنداق بىر كۈن. بۇ پەقەت ئازاب. بۇ يەردە بۇ قىيامەت كۈنىنى بەتەپ نېمە قىلساق، ئۇ چاغدا ئازاب، ئۇ چاغدا ئېچىلامدۇ، توختىلامدۇ، توختالمايدۇ. نېمە قىلمايدۇ، توختالمايدۇ. ئاندىن كېيىن مانا دەيدۇ ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى ئازابى نېمە قىلدى؟ ئېچىلدى. ئېچىلغاندىن كېيىن ئۇلار ئۆزىنىڭ كۇپۇرىغىچۇ قايتتى. شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئۇلارنى مانا بەدردە نېمە قىلدى؟ ئۇ يەردە تۇتتى. مانا بەدر ئۇرۇشىدا ئۇلار ئەچىقىپتى، شۇنىڭ بىلەن ئۇ يەردە نەچچە ئادەمنىڭ ئۆزى مانا ئۇ يەردە شېھىت، ئۇلار ئۆلۈپ، ئاندىن كېيىن نېمە بولدى؟ مۇشۇنداقچۇ بولدى. دېدى ئاللا تائالا، يەۋمە نەبتىشۇل بەتشەتەل كۇبرا ئىننا مۇنتەقىمۇن دېگەن ئايەتنى شۇ ۋاقىتتا چۈشۈرگەن. جەزمەن بىز، مانا نېمە قىلىمىز؟ ناھايىتى چوڭ شەكىلدە بىز ئۇلارنى نېمە قىلىمىز؟ تۇتىمىز. ئۇلارنى نېمە قىلىمىز؟ ناھايىتى چوڭ شەكىلدە بەك قاتتىق تۇتىمىز. جەزمەن بىز نېمە قىلغۇچى؟ ئۇلاردىن ئىنتىقام ئالغۇچى. ئۇنداق بولغاندىن كېيىن ئايەت شۇ ۋاقىتتا چۈشكەن. بۇ يەردىكى دۇخان قىيامەت بولغان ئەمەس. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ھىجرەت قىلىشنىڭكى ئالدىدا، مانا كاپىرلارنىڭ ئۆزىگە دۇئا ئىبادەت قىلغان ۋاقتى ئۆزىدە، ئىمان ئېيتقىلى ئۇنىمىغان ۋاقتى ئۆزىدە، مۇسۇلمان بولغىلى ئۇنتۇمىغان دېگەن نېمە؟ مانا دۇئا قىلغانتى، شۇ چاغدا بولغان بىر ئىش ئۇ. ئۇنداق بولغاندا بۇ توغرىلىق ئىلمىڭىز بولسا دەڭ، بولمىسا شۇ شۈك تۇرۇڭ، دەپتۇ ئەمدى. بۇ سۈرە زۇمەرنىڭكى بەزى ئايەت ۋە بەزى كەلىمىلىرىنىڭكى تەپسىرىنىڭكى نېمىسىدۇر، ئۇ بابىدۇر دەيدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەمدى سۈرە زۇمەر، 39-سۈرە. بۇ سۈرىنىڭكى ئۆزى مەككىدە چۈشكەن نېمە ئۇ سۈرە؟ زۇمەر دەيدۇ. زۇمەر دېگەنىمىز زۇمرەت دېگەن جامائەت، زۇمەر دېگەنىمۇ جامائەتلەر دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭ ئىچىدە مانا كاپىر ۋە مۇسۇلمانلارنىڭ ئۆزى جامائەت، جامائەت بولۇپ نېمە بولىدۇ؟ جەننەتكە كىرىڭلار، كاپىرلار دوزاخقا كىرىڭلار دەيدۇ. شۇ ئېتىبار بىلەن زۇمەر دەپ نېمە قىلغان؟ ئاشۇنچە ئاتالغان. ۋە دېدى مۇجاھىد، ئەفەمەن يەتتەقى بىۋەجھىھى دېگەن گەپ، مانا يۇجەررۇ ئەلا ۋەجھى فىننار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئايا، پەس بىر ئادەمكى مۇتتەقى ساقلىيالامدۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى يۈزى بىلەن؟ يەنى ئۆزىنىڭكى يۈزى بىلەن مۇشۇنداق ساقلىيالامدۇ دېگىنى، يەنى تارتىلىدۇ بۇ ئادەمنى ئۆزىنىڭكى يۈزىچىلەپ دوزاخقىچۇ تارتىلىدۇ. يۈزدىن تارتىپ سۆرەپ ئاپىرىپ دوزاخقا تاشلىنىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى يۈزىنىڭكى يۈزىنى ساقلىيالامدۇ دېگەن گەپ، دوزاخقا تارتىپ ئېلىپ ماڭغان ۋاقتىدا مۇشۇنداق نېمە قىلالامدۇ؟ ساقلىيالامدۇ دېگەنچۇ گەپ دەيدۇ. مانا بۇ ئاللا تائالانىڭكى ئەفەمەن يۇلقا فىننارى خەيرۇن ئەممەن يەئتى ئامىنەن دېگەن ئايەتنىڭكى سۆزىنىڭ مەنىسى شۇ دەيدۇ. يەنى بىر كىشىكى مانا تاشلانسا، ئۇ كىشىنىڭكى ئۆزىنى دوزاختا. دوزاخقا تاشلانغان كىشى ياخشىمۇدۇر؟ ياكى بولمايدۇ، مانا ئۇ دوزاخقا تاشلانماي خاتىرجەم بولغان كىشى، خاتىرجەم كەلگەن كىشى ياخشىمۇدۇر؟ دېگەن ئايەتتىكى مەزمۇنى بىلەن نېمە ئۇ؟ ئوخشاش دەپتۇ ئەمدى. زى ئىۋەجىن دېگەن گەپ لەبسىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. زى ئىۋەجىن. غەيرى زى ئىۋەج. غەيرى زى ئىۋەج دېگەن گەپ، يەنى بۇ يەر قىڭغىر ئەمەس بولغان نەرسە دېگەن گەپ بولىدۇ. يەنى قۇرئان، يەنى ئىسلام دىن. بۇ يەردە نېمە ئۇ؟ لەبس. قىڭغىر دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئىۋەج دەپ كەلسە، لەبس، يەنى ئارىلاشتۇرۇش. يەنى خاتا، يالغاننى ئارىلاشتۇرغان نەرسە دېگەن گەپ بولىدۇ. يەنى ئۇنداق بىر نەرسە يوق، قۇرئاندا شۇ يوق دېگەن نېمە مەنىدە ئەمدى. ئايەتنىڭ مەزمۇنى شۇغۇ، تۆۋە بېشىدىكى. ئەمدى، ۋە رەجۇلەن سەلەمەن لىرەجۇلىن دېگەن گەپ، بۇ يەردە سەلەمەن دېگەن سالىھىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ۋە بىر كىشىدىكى سالىم، سەلەم ئىدى ئۇ كىشى. مانا بىر كىشى ئۈچۈن بولغان دېگەن گەپ، سەلەم ياخشى كىشى دېگەن نېمىدە؟ مەنىدە. مەسىلەن، بۇ يەردە بۇ مەسەلدۇر، ئۇلارنىڭكى ئىلاھلىرى، ئۇ ئىلاھلىرى، ئۇلارنىڭ ئىلاھلىرى ئۈچۈن، ئىلاھلىرى ئۈچۈنكى ئۇ باتىل ئىدى. يەنى ئۇلارنىڭكى ئىلاھلىرىغا، مانا، بىر مەسەلدۇر، ئۇلارنىڭكى باتىل ئىلاھلىرىغا نېمىدۇر؟ ئۇ مەسەلدۇر. ھە، ۋە ئىلاھى ھەققە نېمىدۇر؟ مەسەلدۇر. يەنى ئاللا تائالا بۇ ئايەتتە مۇشۇنداق ساق-سالامەت كەلگەن ئادەمنىڭكى مەسەل قىلىپ، مانا مۇشۇنداق نېمە قىلغان بىر كىشىنىڭكى ئوخشىشى بىلەن ئۇنداق ئەمەس بولغان كىشىنىڭكى ئۆزى نېمە قىلامدۇ، ئوخشامدۇ دېگەن مەزمۇندا ئايەت ئەمدى. دېگەندىكى بۇ يەردە بۇ ئايەتنىڭ مەنىسى بۇلار ئېتىقاد قىلىۋاتقان باتىل ئىلاھ بىلەن ھەق ئىلاھنىڭكى ئوتتۇرىسى مانا ئوخشاشمۇ دېگەن نېمە گەپ دەيدۇ. ۋە يۇخەۋۋىفۇنەكە دېگەن، ۋە يۇخەۋۋىفۇنەكە بىللەزى مىن دۇنىھى دېگەن گەپ بىل ئەۋسانى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا قورقۇتىدۇ ئۇلار سېنى ئانداق بىر كىشى، ئانداق بىر نەرسە بىلەنكى ئۇنىڭكى دۇنىدىن ئىدى. يەنى ئاللادىن باشقا نەرسە بىلەن سېنى ئۇلار مۇشرىك نېمە قىلىپ قورقۇتىدۇ دېگەنى بىلەن بۇتلىرى بىلەن. ھەي، سىز بىز بۇتىمىزنى تىللىما، ئۇنداق ھاقارەتلىمە، كەمسىتمە، بىزنىڭ بۇتىمىز سېنى شۇ تۇتىدۇ. يەنە ساراڭ قىلىپ قويىدۇ، يەنە ئانداق قىلىۋاتىدۇ، سىلى مۇنداق قىلىۋاتىدۇ دەپ مۇشۇنداق قىلىدۇ دېگەن گەپ دەيدۇ. خەۋۋالنا دېگەن گەپ ئەتاينا دېگەن گەپ، يەنى بەردۇق دېگەنچۇ گەپ بولىدۇ. ۋەللەزى جائە بىسسىدقى دېگەن گەپ قۇرئان. يەنە ئانداق بىر كىشىگە ئېلىپ كەلدى ئۇ، سىدىقنى ئېلىپ كەلدى دېگەن گەپ قۇرئاننى ئېلىپ كەلدى دېگەنچۇ مەنىدە ئايەتتىكى. ۋە سەدەقە بىھى دېگەندىكىن ئۇنىڭدىن كېيىنكى ئايەت ۋە ئۇنىڭغا سادىق بولدى دېگەن گەپ، يەنى مۇئمىن دېگەن گەپ بولدى. يەنى مۇئمىن كېلىدۇ قىيامەت كۈنى دەيدۇ. بۇ ئانداق بىر كىشىكى ماڭا نېمە قىلغان، بەرگەن كىشى، ئۇنىڭغا مەن نېمە قىلدىم، ئىچىدىكى نەرسىگە ئەمەل قىلدىم. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى سەن ماڭا بەرگەنتىڭ، مەن ئۇنىڭغا نېمە قىلدىم؟ ئەمەل قىلدىمكى، ۋە سەدەقە بىھى دېگەن گەپ، ئۇنىڭغا سادىق بولدى دېگەن گەپ. يەنى ئاللا تائالا مۇئمىنگە بەرگەن كىتابنىڭ ئۆزىگە ئەمەل قىلىپ، مانا سادىقلا ئەمەلچۇ قىلدى دېگەنچۇ مەنىدە بولىدۇ. بۇ قىيامەتتە بولغان گەپ بۇ دەيدۇ ئەمدى. مۇتەشاكىسۇن دېگەن گەپ، يەنى شەكس دىن مۇشتەق. ئۆزى تاپائەلە بابىدىن بولسا، بۇنىڭكى سۇلاسى مۇجەررەت شەكس، شەكەسە، يەشكە شەكس دىن چىقىدۇ. بۇنىڭكى مەنىسى ئەسىر، يەنى رازى بولمايدۇ، ئۇ نېمىگە؟ ئىنساپقا دېگەن گەپ ئەمدى. يەنى ئىنساپ قىلىشقا رازى بولمايدۇ دېگەنچۇ گەپ دەيدۇ. يەنە ۋە رەجۇلەن سەلىمەن دەپتۇ. يەنە سەلەمەن، يەنى ساق-سالامەت كىشى دېگەن گەپ، سالامەت كىشى، كىشىنى دېگەن گەپ دېيىلىدۇ. سالىمەنمۇ دېيىلىدۇ. ئۇ چاغدا بۇ نېمە مەنىسى ئۇ؟ سالىھەن دېگەن مەنىدىچۇ كېلىدۇ دەيدۇ. ئىشمەئەززەت دېگەن گەپ نەپەرەت دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى مۇئمىن بولغان كىشىنىڭ ئۆزى بۇ مەزمۇندا ئاللا تائالانىڭ ئايەتنى ئوقۇسا ناھايىتى راھەتلىنىدۇ. ئەمما كاپىر بولغان مۇناپىقلارنىڭ ئۆزى قۇرئان ئوقۇغان ۋاقتىدا قەلبى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ چاغ نەپرەتلىنىدۇ. قۇرئاننى ئېيتىۋات، گەپ قىلما، ۋاي دېمە دەپ ئاشتاقچۇ دەپ چىقىدۇ، ئاڭلىمايدۇ. مۇشتاقچۇ قىلدى، قىلدى. ئىشمەئەززەت دېگەن نەپرەت دېگەن مەنىدە. بىمەپازەتىھىم دېگەن گەپ، بۇ مەپازەت دېگەن گەپ مەسدەر مىمى بولۇپ، ئۇ نېمە ئۇ؟ پەۋزدىن مۇشتەق. يەنى نېمە قىلىش؟ ياخشىلىققا ئېرىشىش دېگەن مەنىدە دەيدۇ. ھاففىن دېگەن گەپ ئاتافۇ بىھى مۇتىفىنە دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى، ۋەتەرەل مالائىكەتە ھاففىنە دېگەن گەپ، سەن پەرىشتىلەرنى كۆرسەڭ، ئۇلار ھاپ بولغان ھالەتتە، ھاپ كۆرسەن دېگەن گەپ، يەنى نېمە قىلغان ھالەتتە، يەنى تاۋاپ قىلىدۇ ئەرشنىڭكى ئەتراپىنى. مۇتىپىن، ئۇلار تاۋاپ قىلغان ھالەتتە شۇ مۇشتاقچۇ كۆرسەن، ئايلىنىپچۇ تۇرىدۇ. قورشىۋال دېگەن گەپ، ئايلىنىدۇ دېگەن گەپ. بىھاپەيھى دېگەن گەپ، بىجاۋانىبى دېگەن گەپ. مانا بىھاپەيھى، مانا بۇ نېمە؟ بىھىپاپەيھى. ھىپاپ دېگەن گەپنىڭ ئۆزى جانىب دېگەن مەنىدە. بۇ ھىپاپەي دېگەن نېمە؟ تەسنى. تەسنى بولغاندىكى ھىپاپەي. ھىپاپەينى، ھى، نۇن ئىزاپەتنىڭ ئىچىدە كېلىدۇ. ئۇنىڭكى ئىككى تەرىپى بىلەن دېگەن گەپ، ئىككى تەرىپى بىلەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ئىمام بۇخارىي جاۋانىب دەپ تەپسىر قىپتۇ. يەنى تەرەپلىرى دەپ. تەرەپلىرى ئەسلى جاۋانىبەيھى، نېمە، جەنبەيھى دېگەن گەپ ئەسلى. بەزى نۇسخىلار شۇنداق بار، لېكىن بەزى نۇسخىلاردا جاۋانىبچۇ باركەن. مۇتەشابىھەن دېگەن گەپ ئەمەس، بۇ مۇتەشابىھ ئىشتىباھ دېگەن مەنىدىنچۇ ئەمەس. مېنىڭ ئىشتىباھ دېگەنىمۇ بىر-بىرسى ھەق بىلەن خاتا. مانا ھەق بىلەن خاتا، باتىل بىلەن ھەق ئارىلىشىپ كەتتى دېگەن مەنىدە ئەسلى ئىشتىباھ. بۇ يەردە بۇ مۇتەشابىھ دېگەن ما سۈرە زۇمۇردىكى كەلگەن بۇ يەر مۇتەشابىھ ئۇ مەنىدىنچۇ ئەمەس. لېكىن بۇ مەنى نېمە مەنى؟ مۇتەشابىھ بىرسى ئوخشايدۇ دېگەن مەنىدە. ئىشتىباھ بولۇپ، خاتا بىلەن ھەقنىڭ ئۆزى ئارىلىشىپ، مۇنداق ئارىلىشىپ كەتتى، خاتا دېگەنچۇ مەنىچۇ ئەمەس دەيدۇ. ۋەلىكىن ئوخشايدۇ، ئۇنىڭ بەزىسىگە تەستىقتا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. يەنى ئاللا قۇرئانى كەرىمدە مۇشۇ يەردىكى ئايەت ئۆزىدە بىز قۇرئاننى چۈشۈردۇق مۇتەشابىھ بولغان ھالەتتە دېگەن گەپ مەزمۇنى شۇ. شۇ ئايەتتە شۇغۇ ئەمدى. كىتابەن مۇتەشابىھەن دېگەن گەپ، يەنى مۇتەشابىھ بولغان بىر كىتابنى چۈشۈردۇق دېگەن گەپ. يەنى قۇرئانى كەرىم بۇ يەردە ئىشتىباھ بولۇپ، بىر-بىرسىگە ئارىلىشىپ ئۇقۇلمايدىغان مۇشۇنداق بىر كىتاب چۈشۈردۇق ئەمەس. بۇ نېمە؟ بىر-بىرسىگە ئوخشايدىغان نېمە قىلىشتا؟ تەستىق قىلىشتا. سىز قانداقكى قۇرئاننىڭكى بېشىغا تەستىق قىلغاندەك، بۇ تەستىقنىڭكى ئۆزى ئاخىرغىچە بولغان، ۋەنناس كەلگۈچە بولغان ھەممە يەردە نېمە؟ بىر-بىرسىگە ئوخشاش تەستىق قىلىشتا دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. ئاللا تائالانىڭكى «ۋە ما قەدەرۇللاھ ھەققە قەدرى» دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ ماۋۇ. بۇ بىر بابتۇر. يا عبادىيەللەزىنە ئەسرەفۇ ئەلا ئەنفۇسىھىم لا تەقنەتۇ مىن رەھمەتىللاھ ئىننەللاھە يەغفىرۇز زۇنۇبە جەمىئەن ئىننەھۇ ھۇۋەل غەفۇرۇر رەھىم دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ تەپسىرىدۇر دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتتە، ھەي، ئۆزىگە ئىسراپ قىلغان كىشىلەر، ھەي، ئۆزىگە ئىسراپ قىلغان بەندىلىرىم، سىلەر ئاللانىڭكى رەھمىتىدىن نائۈمىد بولماڭلار. ئۆزىگە ئىسراپ قىلغان كىشى كىم ئۇ؟ يەنى ئىمان كىرگىلى ئۇنىمىغان، خاتا ئىش، مۇشۇنداق زۇلۇم، خاتا، مۇشۇنداق ھارام ئىشنى قىلىپ قىلغان كىشىلەر ئۆزىگە نېمە قىلىدۇ؟ ئۇلار ئۆزىگە ئۈچۈن زۇلۇم قىلغان بولىدۇ. مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى دەيدۇ، ئاللا تائالا مېنىڭ بەندىلىرىم دەپ تېخى ناھايىتى يېقىنلىق قىلىپ بۇلارغا مۇشۇنداق خىتاب قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزى دەيدۇ، ئەي ئاللا، ئەي بەندىلىرىم، مېنى ئاللانىڭ رەھمىتى بولغان، سىلىنىڭ گۇناھىنى ئەپۇ قىلىدىغان بۇنداق بىر ئىشنىڭ ئۆزى نائۈمىد بولماڭ. ئاللا مېنى ئەپۇ قىلمايدۇ دېمەڭلار. دېمەڭلار. نېمىشقا؟ جەزمەن ئاللا تائالا گۇناھنىڭكى ھەممىسىنى نېمە قىلىدۇ؟ مەغپىرەت قىلىدۇ. شىركتىن باشقا، باشقا ئايەتكە ئاساسەن. قىلىدۇ. جەزمەن بۇ ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر ھەم رەھىمدۇر دەيدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭ تەپسىرى نېمە؟ قانداق چاغدا چۈشكەن دەيدۇ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر نەچچە ئادەم شىرك ئەھلىدىن بولغان، مۇشرىكلار بولغان بىر نەچچە ئادەم بولدىلار، ئۇلار جەزمەن مانا ئادەم ئۆلتۈردى. ۋە ئادەم ئۆلتۈرۈشنى ئىشىنى ناھايىتى جىق قىلىۋاتتى. جىق ئادەم ئۆلتۈرۈۋاتتى دەيدۇ. ۋە شۇنىڭدەك ئۇلار زىنا قىلدى. ۋە زىنا قىلغان ئىشنى ناھايىتى جىق قىلىۋاتتى. شۇنىڭ بىلەن ئۇلار مۇھەممەد ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى ئۇلار، جەزمەن ئانداق بىر نەرسىكى سەن ئۇنى دەيسەن ۋە ئۇنىڭغا نېمە قىلىسەن، قىچىرىۋاتىسەن. ئۇ ناھايىتى گۈزەل، توغرا. سەن ئىسلام دىنى ئانداق دىن، ۋە توغرا دىن، ۋاي كىرىڭلار دەيسەن. بۇ توغرا، ناھايىتى گۈزەل ئەمەلىيەتتە. ئۇنداق بولسا، بىزگە خەۋەر بەر، جەزمەن ئانداق بىر نېمەسىنىكى بىز ئۇنى قىلىتتۇق. مانا نېمە قىلتۇق ئۇ؟ مانا يۇقىرىدا بىز ئاشۇنداق بىر قىلغان نەرسىمىز ئۈچۈن بارمىدۇر؟ كاپپارەت بارمۇ؟ يەنى ئىسلام دىنىغا كىرىشتىن بۇرۇن قىلغان ئاشۇنداق ناھايىتى ئادەمنى جىق ئۆلتۈردۇق، جىق زىنا قىلدۇق. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىگە كاپپارەت بارمۇ؟ سەن بۇنى دەپ باق. دەپتۇ. دېگەندىن كېيىن ئاللا تائالا ئاندىن كېيىن تۆۋەنكى ما ئايەتنى نېمە قىلغان؟ چۈشكەن. چۈشۈرگەن. نېمە دېدى ئاللا تائالا بۇ ئايەتتە؟ والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون دېگەن ئايەتنى چۈشۈردى. چۈشۈرۈپ ئاندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن يەنە مەن سۈرە پۇرقاندىكى، ما سۈرە زۇمەردىكى ئايەتنى نېمە قىلدى؟ ئاللا، مانا ئاللا تائالا بۇ ئايەتنى نېمە قىلدى؟ چۈشۈردى. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله دېگەن ئايەت چۈشكەن. بۇ كاپىرلارنىڭكى ئىسلام دىنىغا كىرىشتىن بۇرۇن چۈشكەن نېمە بۇ ئايەت؟ بۇ ئايەتتە ئىسلام دىنىغا كىرىشتىن بۇرۇن ھەر قانداق بىر خاتا ئىش قىلىۋاتسىڭىز، گۇناھىڭىز ھەممىسى ئىسلام بىلەن يۇيۇلىدۇ دېگەن مەزمۇندا ئايەت. ئۇنداق بولغاندىكىن كاپىرنىڭ ئۆزى، بىر كاپىرنىڭ ئۆزى، مەن مۇشۇنداق ئىش قىلىپ ئىسلام دىنىغا كىرمەكچى بولغان بولسا، مەن جىق ئىش قىلىۋاتتىم. مەسىلەن، ھازىر دەيلى، دۇنيا تارىخىدا مۇشۇ ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان قەتلىئامنىڭ كۆپىنچىسىنى كىم قىلغان؟ ھەممىسىنى كۇپۇرلار قىلغان. كاپىرلار چوققان. ئەگەر بۇنىڭ بىرسى ھازىر دەيلى ئۆلۈپ كەتتىغۇ، ئەمدى ئۇلۇغ گۇيلار. يەنە ھازىر قىلىۋاتىدۇ ئەمدى. شۇنىڭ ئىچىدە بىرەرسى چىقىپ قېلىپ، مەن مۇشۇنداق قىلىۋاتتىم دېسە، ئۇ چاغىڭىزدا ئىسلام دىنى ئۇنىڭ قالىدۇ، ئۇنىڭكى گۇناھىڭنى ئەپۇ قىلىدۇ. سەن ئىسلام دىنىگە كىر دەيمىز ئەمدى. شۇنداق قىلىش ئارقىلىق شۇ بولىدۇ. بۇ ئايەتنىڭ مەزمۇنى مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. بۇ، «وما قدروا الله حق قدره» دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر، ئۇ بابىدۇر دەيدۇ. مانا ئاللا تائالا بۇ ئايەتتە، مانا بۇلار ئاللا تائالانى ئۆز لايىقىدا نېمە قىلمىدى؟ قەدىرلىمىدى. كىم بۇ؟ يەھۇدىيلار. تۆۋەنكى پەيغەمبەر ھەدىسىدە. يەنى يەھۇدىيلار ئاللا بار بىر دەپ ئېتىقاد قىلسىمۇ، لېكىن بار بىر بولغان ئىلاھقا لايىق مانا رەۋىشتە بۇلار بۇنى قىلمىدى، ئېتىراپچۇ قىلمىدى، ھۆرمەتلىمىدى. ھۆرمەتلەپ قانداق قىلدى؟ ھۆرمەتلەپ يەنى بۇنى جىسىم ئورنىغا ئەكەلدى. گويا ئىنسانغا ئوخشاش شەكىلدە ئېتىقاد قىلدى بۇلار. مۇشۇنداقچۇ قىلدى. شۇ بۇنىڭ ئېتىقادىدا بار. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. كەلدى بىر ئالىم، مانا ئەھباردىن بولغان، يەھۇدىي ئالىملىرىدىن بولغان بىر ئالىم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كىرىشكە كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرىشكە كېلىپ، ما يەردە ئەمدى ھەبرۇن دەپ ھەنىكى زىبىر بىلەن كەلگەن بولسا، يەھۇدىينىڭكى ئالىملىرى ئۆزى ئالىم دەپ مەنە ئېيتىمىز. ھېبرۇن دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بۇ؟ رەڭ. يەنى خەت يازىدىغان نېمە ئۇ؟ رەڭ. شۇڭا دېدى ئۇ ئادەم، يا مۇھەممەد، جەزمەن بىز تاپىمىز، شۇنىڭكى جەزمەن ئاللا تائالا قىلىدۇ، ئاللا تائالا ئاسمانلارنى بىر بارمىقىدا، زېمىنلارنى بىر بارمىقىدا، دەرەخنى يەنە بىر بارمىقىدا، ۋە سۇ ۋە توپىلارنى يەنە بىر بارمىقىدا قىلىدۇ. ۋە قالغان خالايىقنىڭ ئۆزىنى يەنە بىر بارمىقىدىچۇ قىلىدۇ. ۋە دەيدۇ ئاللا تائالا، مەن پادىشاھ دەيدۇ. مەن ھەممە نەرسىنىڭكى مۇلكى، يەنى ئىگىدارچىلىق قىلغان كىشى مەن دەيدۇ. دەپ ما گەپنى دەپتۇ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ كۈلۈپ كەتتى. ھەتتاكى ئېچىلىپ كەتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىلىرى، ئېزىقلىرىچۇ ئېچىلىپ كەتتى، ئېچىلىپ كەتتى. نېمىشقا؟ تەستىق قىلغانلىق جەھەتتىن ھېلىقى يەھۇدىينىڭكى گېپى، يەھۇدىي ئالىمنىڭ گېپىگە تەستىق قىلىپ، كۆردۈڭمۇ، مانا بىلىدىكەن دەپ مۇشۇنداقچۇ نېمىسى ئېچىلىپ كېتىپتۇ. ئېچىلىپ كېتىپتۇ. خۇشال. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ما ئايەت ئوقۇپتۇ. وما قدروا الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون دەپتۇ. مانا بۇلار ئاللانى ئۆز لايىقىدا نېمە قىلمىدى؟ قەدىرلىمىدى. زېمىننىڭكى ھەممىسى، مەن بۇ زېمىننى قىيامەت كۈنى نېمە قىلىمەن؟ قەبزە قىلىپ بۇ قولۇمدا شۇ تۇتىمەن. ئاسمانلار بولسا مانا قاتلانغۇچىدۇر ئاللانىڭكى نېمىسى بىلەن؟ ئوڭ قولى بىلەن. مانا ئوڭ قولى بىلەن ئاستا ئاسمانلار ھەممىنى قاتلىۋاتىدۇ. سۇبھانەھۇ. ئاللا تائالا مانا ھەر قانداق ئەيىب، نۇقسان ۋە كەمچىلىك نېمىدۇر ئۇ؟ پاكتۇر. ۋە تائالا ئەمما يۇشرىكۇن. ۋە بۇ زاتنىڭ ئۆزى بۇ مۇشرىكلار ئېتىقاد قىلغان نەرسىدىن نېمىدۇر؟ ئۈستۈندۇر. ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. دېگەن ئايەت. مانا مۇشۇ ئايەتنى پەيغەمبەر شۇ ۋاقىتتا شۇ ئوقۇپتىكەن. سەن مۇشۇنداق ئېتىقاد قىلساڭ، سەن مۇشۇنداق قۇرئان كەرىم سېنىڭ دېگەن گېپىڭ بار. سەن بۇنى تەۋراتتا ئوقۇسەن. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭكى لايىقىدا نېمە قىلغىن، ئۇنىڭغا، ئاللاغا لايىق بولغان شەكىلدە ئۇنىڭ ھۆرمىتىنى قىل. نېمىشقا قىلمايسەن دەپ مۇشۇ گەپنى شۇ دەپتۇ. مانا بۇ ئاللا تائالانىڭكى، «والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه» دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى تەپسىرىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى زېمىن، زېمىننىڭكى ھەممىسى بولغان ھالەتتە. زېمىننىڭ ئىچىدىكى پۈتۈن نەرسە كېرەكلەر، تاغ، دەريا، ئىنسان، ھەممىسى دېگەن گەپ. بۇ نەرسىنىڭكى ئۆزىنى مەن قىيامەت كۈنى مەن نېمە قىلىمەن؟ قەبزىمگە ئالىمەن. قەبزە دېگەن مۇنداق تۇتقان ئۆزى قەبزە دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشتاقچۇ قىلىمەن. مۇشتاقچۇ قىلىمەن. ئەمدى ئاسمان زېمىننىڭ ئۆزى مەتۋىيات. تەي دېگەن نېمە؟ تەي دېگەن گەپنىڭ ئۆزى كىتابنىڭكى ۋاراقلىرىنى، قەغەزنى مۇنداق قاتلىغاننىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ تەي دەيدۇ. يەنى ئاسمان زېمىننىڭ ئۆزى، نېمە؟ ئاسمانلارنىڭ ئۆزى بىر قانچە قات. ئۇنىڭ ئىچىدە تۈرلۈك تىرىلىدىغان يۇلتۇز ۋە پلانېتلارچۇ بار. ئۇنىڭكى ئۆزىنى پۈتۈن ئىشىنىڭ ھەممىنى تۈگىتىپ، شۇڭا قىيامەت بولغاندىن كېيىن سىزنىڭ ئىشىڭىز تۈگىدى ئەمدى دەپ، ئۇنى ئاپىرىپ، مانا ئۇنى قاتلاپ، يەنى ئۇنى قاتلىدى دېگەن كىتابتا ئۇنداق ۋارىنى قاتلاپ، ئۇنداق يىغىۋاتىمەن، ئىش تۈگىدى، ئىشىنى قىل. مەن شۇنداقچۇ قىلىمەن دېگەن نېمە ئايەت. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئاللا تائالا، مەن زېمىننىڭ ئۆزىنى قەبزە قىلىپ مۇشۇنداق بارماقلىرىمنى تۇتىمەن دېگەن گەپ بار يەھۇدىينىڭ نېمىسىدە. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ ئېتىقادىمىز قانداق؟ بىزنىڭكى ئېتىقادىمىز بۇنداق بىر ئايەتلەر يا ھەدىسلەر كەلگەن ۋاقىتتا نەچچە قاتار دېيىلدى. بىزنىڭكى ئېتىقادىمىز مۇشۇ قۇرئان ھەدىستە سەھىھتە كەلگەن بولسا، قانداق شەكىلدە بىزنىڭكى ئۇنىڭغا نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئىمانچۇ ئېيتىمىز. ئۇ ئۇنداق مۇنداق دېمەيمىز. لېكىن ئېيتىمىز، لېكىن ئۇنىڭكى مەنىسى بىز بىلگەندەك مانداق، لېكىن بۇنىڭكى ھەقىقىي مەنىسى ئۆزىنى ئاللا بىلىدۇ. ئۇنى نېمە قىلىدۇ؟ ئاللا. بىز ئەمدى قەبزىنى بىلىمىز. مەسىلەن، ئىسپانى بىلىمىز. ئىسپان نېمە؟ بارماق دېگەن گەپ. قەبزە مۇنداق ئالدى دېگەن گەپ. بۇنىڭكى لۇغىتى مەن شۇ. لېكىن بۇ مۇشۇ مەنىدىمۇ؟ ياكى قانداق مەنىدە؟ ئۇ دۇنيادا كەلگۈسى بولغان ئىش. ئانداق بولغاندىكىن بۇنى ئاللا بىلىدۇ دەيمىز. بۇ نېمە؟ بىزنىڭ ئېتىقادىمىز مۇشۇنىڭچۇ ئىبارەت. ياكى بولمايدۇ، كېيىنكى ئۆلىمالىرىنىڭكى تەپسىرىدەك، يەنى مۇشۇنداق بىر مەسىلىگە مۇشۇنداق بارماقلىرى تۇتتى، مېنى بارماق قەبزە قىلىپ ئالدىم دېگەن گەپ. بۇ يەردە نېمە؟ مۇلۇك. يەنى مەن ئۇنىڭكى ھەممىسىنى ئۆزۈمنىڭ ئىگىدارچىلىقىغا ئېلىپ، رەسمىي تۇتۇپ، ئۇنى رەسمىي ئەكىرىپ ئۆزۈم مۇشۇنداقچۇ قىلىمەن دېگەن مەنىدىچۇ بولىدۇ دەيمىز. تەۋىل قىلىپ ئېيتقان ۋاقىت ئۆزىدە. ئەبى سەلىمىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مانا ئاللا تائالا زېمىننى قەبز قىلىدۇ. قىيامەت كۈنى. يەنى ئاللا تائالا زېمىننى قەبز قىلىپ تۇتىدۇ، ئالىدۇ دېگەن گەپ. زېمىننىڭ چوڭلۇقى قانداق؟ مانا زېمىننى بىز بىلىمىز. ئۇنىڭكى ئوربىتىنىڭكى ئايلانما چوڭلۇقى 14، 15 مىڭ كىلومېتىر. شۇنداق چوڭ-دە ئەمدى. بۇنىڭكى ھەجمى دېگەن نەچچە نېمە؟ مۇرەببە كىلومېتىر. شۇنداق چوڭ. بۇنىڭ ئىچىدە تاغ بار. شۇنداق چوڭ. بۇنىڭ ئېغىرلىقى دېگەن، بۇنى تەسەۋۋۇر قىلغىلى شۇ بولمايدۇ. شۇنداق چوڭ. شۇ يەر شارىنىڭ ئۆزىنى شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا ئۆزىنىڭكى قەبزىگە ھالقىنى تۇتىدىكەن. ئەمدى ھالقىنى تۇتقاننىڭ ئۆزى بىز ھازىر دېگەن مەنى شۇ. مەنىسى شۇ. ۋە قاتلايدۇ ئاللا تائالا ئاسمان زېمىننى ئۆزىنىڭكى ئوڭ قولى بىلەن نېمە قىلغان گەپ؟ قاتلايدىغان گەپ. ھەممىنى قاتلىۋېتىپ، ھەممىنى يىغىۋاتىدىغان گەپ. ئۇ چاغدا مانا قۇياش، قۇياشنىڭ ئەتراپىدىكى مارس، مېركۇرىي، نېپتۇن، پلۇتون دېگەنلەرنىڭ ھەممىسى ئىشى تۈگەپ، ساما يولى ۋە ئۇنىڭدىن باشقا يۇلتۇزلار توپى دېگەن، ئۇ قارا يىلى تۆشۈك دېگەننىڭ ھەممىسى ئىشى تۈگەپ، ھەممىسىگە ئاپىرىپ قاتلاۋاتقان گەپ. ئىشنى توختىتىدىغان گەپ. توختىدى ئەمدى ئىشىڭدى دەيدىغان گەپ. ئاندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، ئەنەل مەلىك، ئەينە مۇلۇكۇل ئەرز. ھە، مەن زېمىندا ھازىر ھەممىڭنى تۇتتۇمغۇ ئەمدى، ھە. ئەمدى قېنى پادىشاھىڭ ھەرقايسى باشلىقىڭ قېنىسەن؟ مەن باشلىق دېسە شۇ دىغىلداپ قىلمىغان ئىشنى قىلمايسەن، قېنى دېيە، دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. مانا بۇ، ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا من شاء الله، ثم نفخ فيه أخرى فإذا هم قيام، فإذا هم قيام ينظرون دېگەن ئايەتتىكى تەپسىرنىڭ ئۈستىدىكى نېمىدۇر؟ بابتۇر دەيدۇ ئەمدى. بۇ سۈرە زۇمۇردا بار، زۇمەردە. ۋە پۈۋلىنىدۇ، سۇرغا نېمە قىلىنىدۇ؟ پۈۋلىنىدۇ. سۇر دېگەن نېمە؟ قۇرئاندىكى سۇر. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەپسىرى ۋە ساھابىلەرنىڭ تەپسىرىگە ئاساسەن، بۇ بىر مۈڭگۈزگە ئوخشايدىغان، پۈۋلەيدىغان، ھۇ قىلىپ قالىدىغان بىر شۇنداق بىر نەرسە. بۇ چۈشەندۈرۈلۈشى مۇشۇ. بۇ سۇرنىڭكى ئۆزى راست ئاشۇنداقمۇ؟ ئۇ قانداق بىر نەرسە؟ بىز بۇنىڭغا ئىمان ئېيتىمىز. قۇرئاندا قانداق كەلگەن شۇنداق، ھە، شۇنداق دەيمىز. ئەمما بۇنى، بۇ مۇتەشابىھ ئاياتى قاتارىدىن. بۇنداق مەسىلىلەرنىڭ ئۆزىنى كۆتۈرۈپ چىقىشقا بولمايدۇ. ئەگەر بۇنىڭكى ئۆزىنى كۆتۈرۈپ چىققان بولسا، بۇ چاغدا ئەقلىي. چۈنكى بۇ قۇرئان ھەدىسنىڭكى ئىچىدىكى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئىنساننىڭكى، سەلىم بولغان ئىنساننىڭكى ئەقلىگە ھەرگىز زىتچۇ كەلمەيدۇ. ئەمما تەبىئىتى ساغلام بولمىغان، يەنى تەبىئىتى، بۇنىڭكى روھى ۋە ئۇنىڭكى بەزى پىكرىي تەرەپتىن بولغان بۇ نېمىسىنىڭ ئۆزى رەسمىي ساغلام بولماي، ئۇ تەبىئىتى نېمىكەن، بىر باشقا بىر كېسەلدە ئۇرۇنغان باشقا بىر تەرەپتىن ئېپتۇ. پىكىرنى باشقا يەردىن ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى ئۇ چاتاق. ئۇ نېمە قىلىدۇ؟ شۇ پىكىر، شۇنىڭغا ئاساسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن قۇرئاننى شۇنىڭغا گەپ تۇرۇۋالغان گەپ. تۇرۇۋالغاندىن كېيىن مەن مۇشۇ ئارقىلىق تەپسىر قىلىمەن، مۇشۇ ئارقىلىق قىلىۋالىمەن دەۋالغان گەپ. ئەمما قۇرئاننى چۈشىنىمەن دېسە، بۇنداق نەرسە كېرەكنىڭ ئۆزى رەسمىي خالىي بولۇپ، رەسمىي ئۇنى تاشلىۋېتىپ، ئاندىن رەپىس قىلىپ، قۇرئان نېمە دەيدۇ دەپ ئۆزىنىڭكى مەركەز ئەقىلنىڭ ئۆزىنى مانا ئاشۇ مەركەزلەر قىلسا، ئۇ چاغدا بۇ ھېچقانداق ۋاقىتتا زىتچۇ كەلمەيدۇ. زىت كېلىپ قالدى دەپ ئۇقماي قالغان بىر نېمىلەر بار. ئۇ نېمە دېگەن گەپ بۇ؟ مۇشۇنداق گەپ بولامدۇ دەپ. بۇ ئەسلى تەبىئىتى نېمە؟ پاس نېمە ئۇ؟ كېسەل. كېسەل. كېسەل بولغاندا شۇنداق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىم بىلەن ئەقىلنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق ۋاقىتتا زىتلىقچۇ يوق. ھېچقانداق نېمە يوق، بۇ يەردە زىتلىق يوق. چۈنكى قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى. ئىنسانلارغا بەرگەن ئەقىلدىن ئىبارەت بولغان بۇ نەرسە ئاللانىڭكى مەخلۇقى. ئۇنداق بولغاندىكىن، ئۇ مەخلۇق بولغاندىكىن، بۇ مەخلۇقنىڭكى ئىشلەشكە، مانا ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق ھەرىكەت قىلىشقا ئاللا مۇشۇنداق ياراتقان. ياراتقاندىن كېيىن ئىشلەشنىڭ ئۆزى قۇرئان باشقا يەردە، ئۇنىڭكى ئىشلىتىدىغان نەرسە باشقا يەردە بولمايدۇ. جەزمەن ئىككىسى نېمە كېلىدۇ؟ مۇۋاپىقچۇ كېلىدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا ئەقىلنىڭكى مۇھىملىقىدىن ھەر قانداق بىر بالىنىڭ ئۆزى بالاغەت يەتتى دېگەن گەپ ئەقىلغا، يەنى ئەقىل رەسمىي تەرەپچۇ يەتتى دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭ بىلەن ئىنساننىڭكى ئۆزى مانا مۇكەللەپ ھالەتكە كېلىدۇ، ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزدىكى شەرىئەت ئەھكاملىرى ئۇ چاغدا قىلىش قىلماسلىق مانا مەجبۇرىيەت ئۇ ئادەم ئۈستىگە چۈشىدۇ. بۇنىڭغا قاراپ مانا ئىسلام دىنىمىزدا ئىنساننىڭكى ئەقىلىغا ناھايىتى ئەھمىيەتچۇ بېرىدۇ. چۈنكى ھەر قانداق نەرسە قانداق بولۇش بولماسلىق، ئىماننىڭكى ئېتىش ئېتماسلىق، ئىماندا مۇستەھكەم بولۇش، ئاللانى بىلىش، ئاللانى چۈشىنىش، قۇرئانى كەرىم، مۇھەممەد ئەلەيھىسسالام ئىسلام دىنىنى چۈشىنىش، بۇ ئەقىلگە باغلىق. بۇ نېمە؟ ئەقىلگە باغلىق. ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ نەرسىچۇ بارلىققا كېلىدۇ. ئۇ نەرسىلەر ئاندىن كېيىنچۇ كۈچلىنىدۇ. بولمىسا شۇ بولمايدۇ. بۇ ئەقىل نېمە؟ شۇڭا تەكلىپنىڭكى مەركىزى دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ ئاتىلىدۇ. شۇ تەكلىپنىڭكى مەركىزى بولغاندىكىن، بۇ ئەقىلنىڭكى ئۆزى قۇرئان ھەدىستىكى تەكلىپ، يەنى ئىسلام دىنىمىزدىكى ئەھكاملارنى قىلىش دېگەن مەجبۇرىيەتنىڭ ئۆزى ئىنساننىڭكى ئەقىلىغا نېمە باغلىق. ئەگەر ئىنساننىڭكى ئۆزىدە ئەقىل بولمىسا، ئۇ مۇكەللەپ ئەمەس. مەسىلەن، ساراڭ. ساراڭ، مەجنۇن، بۇ نېمە؟ مۇكەللەپ ئەمەس. ئۇنى قىلمايدۇ، تۇتۇلمايدۇ ھەم بالاغەت يەتكەننىڭكى ئالدىدىكى بالىلارنىڭ ئۆزىگىمۇ ئۇلارغا نېمە قىلمايدۇ، ئۇنى تۇتۇلمايدۇ. سەن نېمە ئىش قىلدىڭ، ئانا مۇنداق قىپسەن دەپ، مانا ئىككى تەرەپتە پەرىشتە ئۇ چاغدا ئۇ يازمايدۇ. ئاللامۇ سوراقچۇ قىلمايدۇ. مۇشۇ شۇ. ئەمدى ئاللا تائالا مانا ئىككىنچى سۇر ماۋۇ. ئىككىنچى سۇرنى تارتقان ۋاقتى ئۆزىدە، مانا ئىسرافىل ئەلەيھىسسالام قانداق قىلىدۇ؟ ئۆلىدۇ، ئاندا بىر كىشىلىك ئاسمان ۋە زېمىندا بولغان كىشىنىڭ ھەممىسى ئۆلىدۇ. يوقايدۇ، يەنى ئۆلۈپ كېتىدۇ. لېكىن ئاللا تائالا خالىغان كىشىچۇ ئۇنداقچۇ بولمايدۇ. بۇ ئۆلۈمدە ساقلاپ قالىدۇ. ئاندىن كېيىن ما بىرىنچى پۈۋلەشكەن ما. ئاندىن كېيىن بۇ سۇردا يەنە بىر قېتىم پۈۋلىنىدۇ. ئۇ قاۋۇ ئىككىنچى سۇر. ئىككىنچى سۇر شۇ ۋاقىت ئۆزىدە، پۈۋلىگەن ۋاقىت ئۆزىدە ئۇلار نېمىدۇر؟ ھەممىسى ئۆرە-تۇرغۇچىدۇركى، ئۇلار بىر-بىرسىگە قارىشىپ قالىدۇ. شۇنداقلا يەرنىڭ ئىچىدىن مۆلدۈر-مۆلدۈر قۇتىدەك، ئاشۇنداق چېكەتكىدەك، ئاشۇنداق چىقىپ، شۇنداقلا ئۆز ئەسلى بويىچە مۇشۇنداق كەلگەندىكىن، شۇڭا بۇ نېمىدۇ دەپ، مۇشۇنىڭ ئىچىدە ھەممە يەردە مۇشۇنداق چىقىۋاتقان. مۇشتاقچۇ بولىدۇ دەپ پەيغەمبەر، ئاللا تائالا مانا قارا قىيامەتتە بولىدىغان ئىككىنچى سۇرنى تارتقاندىكى بولغان مەنزىرىنىڭ ئۆزىنى مۇشتاقچۇ تەسۋىرلەۋاتىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن بىر كىشىنىڭكى بىرىنچىسىدۇرمەنكى، كۆتۈرىدۇ ئۇ كىشى ئۆزىنىڭكى بېشىنى ئىككىنچى سۇر تارتقاندىنچۇ كېيىن. ئاخىرقى سۇر. ئىككىنچى سۇر تارتقاندىن كېيىن بىرىنچى بولۇپ پۈتۈن ئىنسانىيەتنىڭ ئىچىدىكى ئەڭ بىرىنچى بولۇپ بېشىنى كۆتۈرۈپ، ئۇ يەردە تىرىلىپ چىققان ئادەم مەن بولىمەن دەيدۇ. مەن بولىمەن. شۇنداقلا قارىسام، ئەسلى مەن بولاتتىم. شۇنداقلا قارىسام، مەن مۇسا بىلەن بىللە بولىمەنكى، مەن ئۇ ئەرشكە ئېسىلغان ھالەتتە ئېسىلغۇچىدۇر. ئېسىلغان ھالەتتە مۇسا بىلەن بىللە بولغان. قارىسام، شۇنداق بىرىنچى دەرىجە قوپساممۇ، ئىسا، مانا مۇسا، نېمە، مۇسانىڭ ئۆزى ئەرشكە ئېسىلىپ تۇرغانلىقىنى كۆرىمەن دەيدۇ. كۆرىمەن دەيدۇ. بەس، ئانداق بولغاندىكىن بىلمەيمەن، ئايا شۇنىڭغا ئوخشاش بولدىمۇ ئىسا؟ بولدىمۇ شۇنىڭغا ئوخشاش، ئۇ ئىسا بولدىمۇ؟ ئاشۇنداق بولدىمۇ؟ ئۇمۇ ئاشۇنداق ئۆلۈپ كەتتىمۇ؟ ئۇ مېنىڭ ئالدىمغا قوپتىمۇ؟ ياكى بولدىمۇ بۇ ئىش نەپخىيە؟ شۇنىڭغا ئوخشاش بولدىمىكىن دېگەن. يەنى ئىسا، مۇسا ئەلەيھىسسالام، مانا بۇ ئۆلمەي، شۇ پېتىم تۇرۇپ، ئاۋۇ تۇرى سىناغا چىققان ۋاقىتتا ھوشى كەتكەن بىر يېرى بار. شۇ ئىشنىڭكى شۇنداق بولدىمۇ؟ ياكى بولمايدۇ، بۇنىڭكى ئېسىلىشىنىڭكى ئۆزى بۇ ئاخىرقى ئىككى سۇرنى تارتقاندىن كېيىن بولدىمۇ؟ سۇرنى تارتىپ بولغاندىن كېيىن مېنىڭدىن بۇرۇن مۇشۇنداق قىلىپ بولدى، مەن ئۇنى بىلمەيمەن. دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئىللا مەن شائاللا دېگەن گەپ مۇسا ئەلەيھىسسالام بۇنىڭدىن ئىستىسنا دېگەن گەپچە چىقىدۇ ئەمدى. دېدى ئەمەش، ئاڭلىدىم مەن ئەبا سالىھتىن، دېدى ئەبۇ سالىھ، ئاڭلىدىم مەن ئەبا ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىككى پۈۋلەشنىڭكى ئوتتۇرىسىدا 40 بار، دېدى. 40. دېگەندىن كېيىن دېدىلەر، ئۇ ئەبۇ ھۇرەيرىنىڭكى نېمىلىرى، شاگىرتلىرى، تابىئىنلار. يا ئەبۇ ھۇرەيرە، 40 كۈنمۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئەبۇ ھۇرەيرە، ئۇنى ئۇنىمايمەن، دېدى. دېگەندىن كېيىن ئۇلار يەنە دېدى، 40 يىلمۇ؟ دەپتى. ئەبۇ ھۇرەيرە دېدىكى، ياق، ئۇنىغىمۇ ئۇنىمايمەن، دېدى. يەنە دېدىلەر ئۇلار، يەنە 40 ئايمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ ھۇرەيرە، مەن ئۇنىغىمۇ ئۇنىمايمەن. 40 يىلمۇ دېگەن، 40 ئايمۇ دېگەندىن كېيىن ئۇنىغا ئۇنىمايمەن، دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئەربەئىن دەپ ئاڭلاپتۇ. ئەربەئىن دەپ ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى بۇ ئەربەئىن دېگەن نېمە؟ ئىسىم ئەدەد. بۇنىڭكى مۇمەييىزى نېمە؟ بار. مۇمەييىزى بولمىسا، بۇ 40نىڭكى نېمە ئىكەنلىكى بىلگىلى بولمايدۇ. شۇڭا 10 دەپ قويساق ئىش تۈگىمەيدۇ. 10 كويمۇ، 10 قويمۇ، 10 كالىمۇ، 10 پۇڭمۇ؟ ئانىڭكى ئاخىرىدىكى ئىسىم دېسە، ئاندىكى 10نىڭكى پايدىسى بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بۇ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئاڭلىشى پەقەت ئەربەئىن دەپ ئاڭلاپتۇ. ئەربەئىن دەپ ئاڭلىغاندىن كېيىن، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى يا 50 يىلمۇ، يا 50 كۈنمۇ، ياكى 50 ئايمۇ دېگەن بولمىغاندىن كېيىن، شۇڭا مەن ئۇ گەپنى دېسەم، مەن ئۇنىمايمەن. ياق، ئۇ، مەن ئۇنىڭ مەلۇماتىم يوق دېگەن گەپ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمما نېمە دېگەن؟ ئەربەئىن دېگەن. يەنى بىرىنچى سۈرە بىلەن ئىككىنچى سۈرىنىڭ ئارىلىقىدا ئەربەئىن دەپتۇ. يەنى 40 يىلمۇ، 40 كۈنمۇ، يا 40 ئايمۇ، ئۇ ئاللا ئۆزىچە بىلىدۇ. دەپ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇنىمايمەن دەپ، ئاندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاخىرقى سۆزىنىڭ داۋامى، ۋە چىرىيدۇ، ئىنساندىن ھەر قانداق نەرسە چىرىپ يوقايدۇ. بالا، بەليە، يەپلا دەيدۇ، يەنى چىرىپ، كونىراپ، يوقاپ، تىتمۇ تىتتا بولۇپ كەتكەننىڭ ئۆزىنى ئەرەب تىلىدا نېمە دەيدۇ؟ بەلى يەپلا. يەنى بەلا يەپلا دەپ مۇشۇنداق شۇ دەيدۇ، چىرىپ كەتتى. يەنى ئىنساننىڭكى ۋۇجۇدىدىكى بارلىق نەرسە-كېرەكنىڭ ئۆزى يەرگە قويغان ۋاقتىدا، ئۆلگەن ۋاقتىدا بۇ چىرىپ يوقايدۇ. توپىغا ئايلىنىپچۇ، ئۇنىڭكى گۆشى بولسۇن، ئىچكى ئەزالىرى، شۇنىڭدەك ئۇلارنىڭكى سۆڭەكلىرىمۇ يىلنىڭكى ئۆتۈشى بىلەن بۇچۇ تۈگەيدۇ. بۇچۇ تۈگەيدۇ. لېكىن، مانا، لېكىن ئۇ چىرىمەيدۇ. ئەجەبۇ زەنبىھى. ئىنساننىڭكى ئومۇرتقىسىنىڭ قورۇقىنىڭكى تېگىدىكى، قورۇقىنىڭ ئەڭ ئۇچىدىكى بىر زەنەب دەپ ئاتىلىدىغان، يەنى ئەجەب دەپ ئاتىلىدىغان كىچىك بىر نۇقتا بار. بۇ يوقىمايدۇ دەيدۇ. بۇ نېمە قىلمايدۇ؟ يوقىمايدۇ. فىھى يۇرەككەبۇل خەرق. مانا شۇ ئاش كىچىك نۇقتا، ئاشنىڭكى، ئاشنىڭدا، ئاشنىڭدا، ئاندىن كېيىن خەلقنى، شۇ ئىنساننى يارىتىلىشىنى ئىككىنچى قېتىم شۇنىڭدا يارىتىلىدۇ. شۇنداقچۇ قىلىدۇ. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۇنى دېدى. دەيدۇ ئەمدى. ئەمدى ئىنسان ئۆلۈپ كەتكەندىن كېيىن ھەر قانداق ئىنسانلارنىڭ ئۆزىنىڭكى بەدىنىنىڭكى چىرىپ كېتىشى نېمە؟ ئۇ ھەق. لېكىن باشقا ھەدىس نىڭكى سەۋەبىدىن بۇ ئام بولسىمۇ، لېكىن بۇ نېمە خاس؟ ئۇ قاۋۇ پەيغەمبەرلەرنىڭ جىسمى. شۇنىڭدەك ئاللا يولىدا رەسمىي جىھاد قىلىپ، مانا ما تەرەپ كاپىر، ما تەرەپ مۇسۇلمان، مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلام دىنىنى، ئىسلامنى ئالىي قىلىمەن دەپ شۇ يولنىڭ ئۆزىدە ئۆلۈپ كەتكەن بولسا، رەسمىي شېھىت مەرىسىگە يەتكەن بولسا ھەقىقەتەن، ئەمما شەكىلدە ئاشۇنداق، نىيىتى ئۇنداق بولسا، ئۇ باشقا. مانا ئاشۇنداق بولغان بولسا، شۇ باشقا ھەدىسكە ئاساسەن، بۇ چىرىمەيدۇ، يېمەيدۇ دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ ھەدىسكە ئاساسەن، ماھىيىسىنىڭ ئۆزى نېمە؟ ئۇ خاسلىشىدۇ. خاسلىشىپ، مانا شۇلاردىن باشقا ئىنسانلارنىڭكى بەدەنلىرىنىڭكى ھەممىسى چىرىپ تۈگەپ، پەقەت ئىنساننىڭكى قورۇقىنىڭ، يەنى ئەجەب، قورۇق دېگەن مانا شۇ ئىككى سۆڭگەچنىڭ ئىككى تەرىپىگە ئۇچىدا بىر نەرسە بارغۇ. مانا زەنەب دېگەن مانا شۇ ئومۇرتقا شۇ. ئومۇرتقىنىڭكى ئۇچىدىكى، سۆڭگەچ تەرەپتىكى ئۇچىدىكى ئىنچىكە كىچىك. بۇ كۆز بىلەن كۆرگىلى بولمايدىغان نەرسە ئىكەن. بۇنى كۆز بىلەن كۆرمەي، بۇنى ھازىرقى تېلېسكوپتا كۆرگىلى بولىدىكەن-دە بۇنى. چۈنكى شۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزى ناھايىتى كىچىك دەپتە، زەررە چاغلىق. شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتتا، مەيلى ئۇ ئىنسان ئوتتا بولسۇن، مەيلى ئۇ مەيلى تۈگمەندەك ئاشۇنداق ئېرىتىپ، ئىنساننىڭ بەدىنىنى ئاشۇنداق پارچىلاپ، ياكى بولمىسا ئوتتا كۆيدۈرۈپ ئاشۇنداق ئۆلتۈرسىمۇ، قالغان يېرىنىڭ ھەممىسى ئاشۇنداق يوقاپ كەتسىمۇ، لېكىن ئاش نەرسە كېرەكنىڭكى ئۆزىچۇ، ئۇ كىچىككىنە نېمىنىڭ ئۆزىچۇ قېلىپ قالىدۇ. بۇ نەرسە كەپ كېلىش ئارقىلىق، مانا ئاللا تائالانىڭ باشقا ھەدىسىنىڭ ئۆزىدە شۇ نەرسىنى ئىنساننى شۇنداق ياراتقان، شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى، مانا ئادەم ئەلەيھىسسالام ئاللا تائالا ياراتقان ۋاقتى ئۆزىدە قىيامەتكىچە بولغان ئىنساننىڭكى شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئادەم ئەلەيھىسسالامنىڭ ۋۇجۇدىغا ئۇنى سالغان. سالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھاۋا ئانىمىز بىلەن مانا بىر يەرگە كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا ئۇنىڭكى سالغان ھېلىقى نېمىسى، ھېلىقى شۇ ئىنچىكە كىچىك، ئۇنى بىلگىلى بولمايدىغان كىچىك تېلېسكوپ كۆرگەن. شۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزى ئاندىن كېيىن ھاۋا ئانىمىزغا ئۆتۈپ، ھاۋا ئانىمىز بىلەن بىللە قوشۇلۇپ، ئاندىن كېيىن بۇ يەردە بالا تۇغۇلۇپ، مانا قىيامەتكە بولغان ئارىلىقتا مانا مۇشۇنداق زەنجىر سىمان شەكىلدە مۇشۇنداقچە يارىتىلغان. ئەمدى يارىتىلغاندىن كېيىن ئىنسانلارنىڭ ئۆزى ھەممىسى ئۆلۈپ، مۇشۇنداق قالغان ۋاقتىدا مانا يەر شارى ھەممىمىز نېمە قىلىمىز؟ ھەممىمىز ئۆلىمىز. بىزنىڭ بەدىنىمىز قالمايدۇ. قالمىغاندىن كېيىن ئاللا تائالا ئىككىنچى سۇنى تارتقان ۋاقتىدا ئاللا تائالا مانا يامغۇر ياغدۇرىدۇ، باشقا ھەدىسكە ئاساسەن. بىر مەزگىل يامغۇر ياغدۇرغاندىن كېيىن ھەممە ئۇ چاغىمىزدا ھېچقانداق قالماي زېمىنىمىز قۇپقۇرۇق بولۇپ كېتىپ، ئاندىن كېيىن ئىككىنچى قاتار زېمىننىڭكى ئۆزىنىڭ ئايىتىنى يامغۇر ياغدۇرۇپ، كۆكىرىپ ئاشتاققان شۇ ۋاقىت ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى ئاشۇ يەردىكى يەنە كىچىككىنە ئۇرۇق، ئۇرۇقنىڭ ئورنىدا بولىدۇ. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن شۇ ئادەم شۇنى ئاساس قىلىپ ئاللا تائالا بۇنى يەنى ھېچقانداق يوقاتمايدۇ. يوقاتماي شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن ئىنساندىن يەنە ئىككىنچى سۈرىنىڭ ئۆزىدە يەنە پەيدا بولۇپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم شۇ ھاياتنىڭ ئۆزىدە قانداق بولغان بولسا، شۇ شەكىلگە شۇ كېلىدۇ. بۇ شەكىل شۇ كېلىدۇ. يەنى دېمەك، ئىنسانلارنىڭ ئۆلۈشى بەدەن ۋە روھ بىلەن بىرلىكتە تىرىلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مۇشۇ جىسىمنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ تىرىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن جىسىمنىڭ ئۆسۈشى نېمە قىلىپ كەتمەيدۇ؟ روھنىڭكى سەۋەبى بىلەن بۇ يوقاپ كەتمەيدۇ. يوقاپ كەتمەي، ئاش تۇپراققا، ئاش زېمىننىڭ ئىچىگە كىرىپ كەتكەن نەرسە ئاشنىڭكى نېمىسى بىلەن شوراپ ئەكىرىپ، شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى نېمىسى، ما پۇتى، ما نېمىتى دەپ باشقا يەرگە چېچىلىپ كەتسىمۇ، ئۇنى ئەكىپ نېمە قىلىدۇ؟ ئۇنى قىلىدۇ. بۇنى قانداق قىلدى؟ ئىبراھىم ئەلەيھىسسالام، ئاللا مانا ماڭا كۆرسەتكەن دېگەندىن كېيىن، مانا قۇشنى ئەكىرىپ تۆت پارچە قىلىپ، تۆت تاققا نېمە قىلىدۇ؟ ئاشتاقچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن ئاپتوماتىك ھالدا مۇشۇنداق نېمە قىلغاندىن كېيىن، يەنى دېمەك، ئاللا تائالا مۇشتاقچۇ قىلىدۇ. زېمىننىڭ بىرسى پارچىسىنى ئۇ يەرگە، بىرسى پارچىسى بۇ يەرگە ياكى ھازىرقى كاپىرلاردەك ئۆزىنىڭكى ئۆلۈپ كەتكەن بەدىنىنىڭ ئۆزىنى كۆيدۈرۈپ، دېڭىز، ئوكيانلارغا ئاشتاق سورۇپ، ئاشتاق قىلىۋاتسىمۇ، دېڭىز سۈيىنى ئېقىپ ئۇ يەرگە كەتسىمۇ، ئاللا تائالا بۇنى شوراپ ئەكىرىپ، بۇنى قىلىشقا ئاللا قادىر. بۇ قۇدرىتىنى بىلىش ئۈچۈن بىز مۇشۇ كائىنات ۋە مەۋجۇدات، شۇنىڭدەك پۈتۈن تەبىئەتتىكى نەرسىلەرنى تەپەككۇر قىلىپ ئويلىساق، بۇنىڭدىكى ئۇ ئاللانىڭ قۇدرىتى رەسمىي قىلغاننى بىلىمىز. رەسمىي نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. مانا بۇ بىزنىڭ ئىمانىمىز بار. لېكىن بۇ ئىماننىڭ ئۆزى دېگەندەكچۇ ئەمەس. ئەگەر مۇشۇنىڭغا جەزمەن بولىدۇ دەپ ئىمانىمىز بولغان بولسا، جەزمەن بىزنىڭكى ئەھۋالىمىز بۇنداق بولمايدۇ. بىزنىڭ ئەھۋالىمىز بۇنداق بولمايدۇ. ئەمدى بۇ يەردە يوق دېمەكچى ئەمەس. يەنى بۇ يەردە ئىمان ئاجىز. شۇڭا بۇ ئىمانغا بەرگەن ئاللا تائالانىڭكى مانا ۋەدىسى ۋە بېشارىتى بىزدە بولمايۋاتىدۇ. قىلىۋاتىمىز، ئېيتىۋاتىمىز، ئۆلۈۋاتىدۇ، مۇشۇنداق شۇ، شۇ. يەنى دېمەك، ئىنسان ئۆلگەندە، ئۆلگەندىن كېيىن ئىككىنچى سۇنى تارتقان ۋاقتىدا مۇشۇ يەردىن چىقىدۇ. چىققاندىن كېيىن ھەممىسى قانداق بولغان؟ چېكەتكىدەك، كەئەننەھۇم جەرادۇن مۇنتەشىر. كەلپەراشىل مەبسۇس. مۇشۇ شەكىلدە ئىنسانلاردىن چېكەتكىدەك ۋارجۇر جارجۇر پۈتۈن ئادەم ئەلەيھىسسالامدىن قىيامەتكىچە بولغان ئىنسانلارنىڭكى سانى قانچىلىك؟ ھازىر بىز ياشاۋاتقان مۇشۇ دەۋرىمىزدە 8 مىليارد. يەنە بۇنىڭدىكى قانچە يىل بولىدۇ؟ ئۇ چاغدا ئىنسانلارنىڭكى، مانا بۇ يەر شارىدا ياشايدىغان ئىنسانلارنىڭ سانى مانا 10 مىليارد، 20 مىليارد، ھەتتاكى يەر شارىنىڭكى ھەممە يېرى، مەسىلەن، چۆل جەزىرە، مۇشۇنداق سايلىق دېگەن، تاغ دېگەن يەرنىڭكى ئۆزى بىكار قالماسلىقى مۇمكىن. شۇ يەردە لىق ئادەم تولۇشى مۇمكىن. شۇ ئىنسانلارنىڭ ھەممىسى نەچچە تىرىليون ئىنسانلارنىڭ ھەممىسى بىراقلا قوپقاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ چېكەتكىدەك ئاشۇ بىر يەرگە كەلسە، جارجۇر، ۋارجۇر قىلىش، مۇشۇنداق نېمە قىلىش، مۇشۇنداق شۇ ھالەتتە بولىدىغان گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە بىزنى ئاللا قوپۇپ، تىرىلدۈرگەن ۋاقىت ئۆزىدە شۇ كىچىككىنە ئاشۇ ئەجەب دەيدۇ، ئەجەب زەن، ئاشۇ يەردىن نېمە قىلىدۇ، ئۇنى تىرىلدۈرىدۇ. چۈنكى شۇنى قىلىش ئارقىلىق ئىنساننىڭكى نېمىدىن بولغانلىقى ئۆزى بۇ يەردە چىقىپ، ئاندىن كېيىن قىيامەت، بۇ دۇنيادا نېمە ئىش قىلغان سالسا، ئۇ چاغ ساۋاب ھېسابچۇ بېرىدىغان گەپ. شۇ بولىدۇ. مانا بىزنىڭ ئېتىقادىمىز، مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ئەمدى بۇنىڭ كەلگەن ۋاقتىمىزدا پۈتۈن ئۆلىمالىرىمىزنىڭ ئىتتىپاقى زادى مۇشۇ ھەدىستىكىدەك، مانا ھەر قانداق ئىنساننىڭ بەدىنىنىڭ ھەممىسى چىرىپ يوقاپ، پەقەت مۇشۇ نەرسە يوقىمايدۇ. ئۇ نەرسىنى قىلمايدۇ، يوقىمايدۇ. بۇ ھازىرقى ئىنسانلارنىڭكى نېمە؟ گېن. يەنى نېمە ئۇ؟ مولېكۇلنىڭكى ئىچىدىكى ئەڭ، بەلكى مولېكۇل بولۇشى مۇمكىن. مولېكۇل بىر قانچە نەرسىنى تەركىب تاپىدۇ. ئاندىن كېيىن بۇ نەرسىنى بىر ھۈجەيرە. ھۈجەيرە تەركىب تېپىپ، ھۈجەيرىنىڭ ئىچىدە بىر قانچە تەركىب تېپىپ، شۇ نەرسە بولۇشى مۇمكىن. بۇ نەرسە شۇ بار. ئەمەلىيەتتە شۇنداق نەرسە كۆرىمىز. ھازىر جىق نەرسە ئاشۇنداق بولۇۋاتىدۇ ئەمدى. بۇ نېمە ئۇ؟ ئىلمىي تەرەپتىن بۇنىڭ نېمىسى بار؟ ئاساسىچۇ بار. ھەم ئەقلىي تەرەپتىن نېمە ئۇ؟ مۇۋاپىق. ھەم ئاللا تائالانىڭكى ئىنساننىڭكى ئۆزى توپىدا يېتىپ، بۇنىڭ جىسمى مۇشۇ نەچچە يىل ھايات كۆچۈرۈپ، بۇ زېمىننىڭ تۆپىسىدە ئۆزى خالىغاننى قىلىپ، خالىغاننى ئېتىپ، يەپ، ئىچىپ، ئاندىن كېيىن غىپ پۈت ئۆلدى دەپ يوقاپ كېتىدىغان ئانداق ئىش بولامدا؟ ھېچقانداق ئىش بولمايدۇ. ئۇنداق ئىش يوق. سىز دۇنياغا كەلدىڭىزما؟ دۇنياغا كەلگەندىن كېيىن بۇ يەردە ئاللا تائالا سىزگە جان بېرىپ، ئۇنىڭدىن كېيىن سىزنى ئالاھىدە تەربىيەلەپ، ئاپىڭىزنىڭ قورسىقىدا بىر قانچە ئاي يېتىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە قىلىپ، يەنە مۇشۇنداق يەنە بىر قانچە يىل ياشاپ، ئۇنىڭدىن كېيىن قېرىڭ، بۇ يەر پۈتۈن نەرسىگە ھەممىدىن قېرىڭ، قۇياشتىن مەنپەئەت ئېلىڭ، ھاۋادىن ئېلىڭ، يېمەك-ئىچمەكتىن ئېلىڭ. ئۇنىڭدىن كېيىن قىلىڭ، ئېتىڭ، ئۆزۈڭ ئىختىيارى بىلەن ئۇرۇڭ، تىللاڭ، ئوغرىلاڭ. بىر نەرسىگە باسقۇنچى قىلىڭ، مۇشۇنداق قىلىڭ، ئاندىن كېيىن قىلغىنىم قىلغان، ئەتكىنىم ئەتكەن، ھېچكىم قىلالمايدۇ مېنى دېمەڭ. بۇنى جەزمەن بۇنىڭ نېمە بار؟ ھېساباتى بار. ئۇنداق ئىش يوق. أيحسب الإنسان أن يترك سدى. ئىنسان، مەن ئۆلسەم مۇشۇ پېتىم ئاش ھېچقانداق بىر نەرسە يوق دەپ گۇمان قىلامدۇ؟ ئەتتىم، قىلىۋالدىم، ئېتىۋالدىم، قورالىم بار، كۈچۈم بار، دۆلىتىم بار دەپ ئەتكەن، ئەتكەن قىلىۋالالامدۇ؟ ئۇنداق قىلمايدۇ. جەزمەن ھېساباتى بار. سىزنىڭكى مۇشۇ دۇنيادا ياشاۋاتقان دۆلىتىڭىزنىڭكى ئالدىدا، شۇنىڭدەك ئائىلىڭىز، جەمئىيىتىڭىز، پارتىيىڭىز، تەشكىلاتىنىڭ ئالدىدا سىزنىڭكى ئىشىڭىزگە ھەر بىرىنى ھېساب ئالىسىز. ھېساب بېرىسىز. مۇشۇ ئىش بولغان يەرنىڭ ئۆزىدە پۈتۈن كائىنات ياراتقان زاتنىڭ ئۆزى، پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ھەممىسى سىز ئۈچۈن خىزمەت قىلىپ قىلدۇرۇپ بەرسە، ئۇنىڭغا ئاپىرىپ مۇشۇ قىلدىم، ئەتتىم، مۇشۇنداق قىلىپ كەتتىم، ئەمدى ھېسابتا غىپ تۈگەتتى، ئەتتىم، ئەتكەن دەپ ھەتتاكى مەن مۇشۇ ئىشنى ئۇقماي بۇلارنىڭ ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان ئىش بار. مەن بۇ يەردە قۇتۇلدۇم بۇنىڭدىن دەپ. قۇتۇلىمەن، دەرھال كاپپا تۇتۇلدۇم دېگەن گەپ. ئۇنداق گەپتە. چۈنكى كاپىرغا بۇ دۇنيا نېمە؟ جەننەت. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.